السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سوب من ماہلکا بلوچ دل جھلانکیاں چہ شمارا سجناں وش اتک کناں۔ امید کناں کہ شمے سوبے بندات چہ وشیاں چہ بیتا اور ہمیشہ اللہ پاک شمے سوبے بنداتا وشیاں چہ بکا۔ گلیں چاروکاں، مردی سوبے سرا یک نہ یک انچیں گپے کنیں جو انسان زندگی حقیقت توکا آئی باز کرد استی۔ ما اکثر، من شما، ما سجیں، مئے اکثر مئے یک فطرتے جوڑ بیتا کہ ما دگرانی معاملات توکا باز غور و فکر کنیں، ما دگرانی زند توکا باز غور و فکر کنیں۔ دگہ چے کنگا یا آئی ٹینشن مارا را انچو زیادہ ایں کہ ما چے کنگا ایں، اے چیزاں چہ ما بالکل کچھ اپنے گریبان میں جھانکیں۔ دیکھو، اے وقت اے چیزاں تو سائیڈ بکاں، بلے دگہ چے کنگا آئی ٹینشن مارا انچو زیادہ ایں کہ انچو مارا را ورگے ٹینشن ایں۔ مطلب انچو مارا ورگے ٹینشن نی، مرچی باندا جنک و بچکاں ورگے ٹینشن نی، پرچا کہ ڈائٹنگ چلگے سجنانی خاص کر، بلے اے ٹینشن ضرور ایں کہ دیمے مردم چے کنگے، آئی لوگے توکا چے بیگے، آئی زندے توکا چے بیگے، کجا روگے، کجا چے کئیگے، اور دومی ہبر ما کسی گواہی انچو آرام چکا دیں، انچو کانفیڈنٹ چکا دیں کہ جڑگا ما آئی پشتا یک ہڈن کیمرہ لگائیں تو اور ما چاریں کہ آئی چے، آئی کجا ٹریول کتا، کجا روگے، کئی گما ملتا اور باقاعدہ اے چیزیں ما بہترین طریقے چہ وضاحت کرنے لگی۔ تو اے آ کسانی کسانی چیزاں اور حقیقی طور پر اے آ بیسک چیزیں جو مارا را مئے زندے حقیقتاں چہ دیر کن، مارا را مئے زندے وشیاں چہ دیر کن۔ اگاں ما بچاریں تو زندے نیم حصہ جو ما دگرانی واسطہ وقف کنیں، بلکہ دگرانی زندے واسطہ وقف کنیں، بلکہ فضول وقف کنیں، آ نیم حصہ ما وتی زندے را دات کنیں، وتی زندے چمشانک دات کنیں، وتی زندے وشیاں را دات کنیں۔ اور خاص کر ما اگر دگرانی زندہ اکا غور و فکر کنیں، گڑا مئے زندے توکا جو وشی ایں، آ مئے دیماں چہ گار باں، مئے دماغاں چہ گار باں۔ اور اشی انچیں انسان توکا بازیں انچیں مارشت پیدا بی، جو کہ آ انسانیت انچیں ابید یک مارشتے، اور جو کہ انسان وتی وشیانی توکا مشغول بیگا الما بالکل نیلی۔ جیسے جیلسی، دگرانی زندہ فوکس کنگے سجناں چہ مزنیں یک جو مرضے دل توکا پیدا بی، آ حسد دی، جیلسی، حسد گوشاں جے کینگ، کینگی۔ تو اے جو کینگی، جو جیلسی، اے جو دگرانا، اے جو اے آستے آستے بلڈ اپ بیان بی، گیش بیان بی، گیشاں چہ گیش بیان بی۔ اور اے انچو گیش بیان بی کہ آخر کار ما آ پوائنٹ ءَ رسیں کہ مارا وتی زندگی انچی محبت نہ بی، مارا وتی زندگی یک بوجھے لگگا لگی۔ مارا لگی کہ ما زندگی توکا ہچ حاصل نہ کتا۔ ما وتی لا حاصل خواہشانی پشتا تچگا لگی۔ اور ما وتی حاصلی چیز جو اللہ پاک رحمت جو مئے کرا موجود آں، آیاں چی بالکل آیاں نچاریں، ما کور بی آیاں نیمگا چی۔ تو اے سجناں چی مزنیں عذابے جو مئے سرا کئیت، سجناں چی مزنیں بزگی جو مئے سرا کئیت، بزگی آ، چا بزگی پیسہ بزگی نہیں، بزگی ای مارشتاں جو انسان توکا پیدا باں۔ دومی حسد، وسوسہ، وسوسہ جو قرآن شریف توکا اللہ پاک سختی چکا منع کتا کہ مومن مردمانی توکا، یعنی کہ اہل قرآن توکا، یعنی کہ محمدیانی توکا، جو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پیروی کنا، اطاعت کنا، حسد و وسوسہ آئین دل توکا مبی بیدی کے، یعنی کہ ہرچی مسلمانی آئی دل توکا صرف اور صرف دگرانی شریں اور نیکی ءِ یک جو فیلنگز، یک جو مارشت آ بہ بی، نہ کہ حسد و وسوسہ۔ انچو کہ ما بچاری کہ قل اعوذ برب الناس ءَ بی، اللہ پاک ءَ اے چیز گوشتا کہ مارا را اے چیزاں چی بچائین، اور فلق ءَ بی خاص کر اے چیزے اللہ پاک ءَ گوشتا کہ ہرچ انسان ءَ را شک کی، مطلب حقیقی طور پہ اے آیت ہمیں ہبرا اتکگاں کہ اللہ پاک گوشی کہ دعا بکنے کہ شما مردم، جنات اور انسانانی وسوسہ اور یعنی حسداں چے ببچے، اللہ پناہ بزیرے۔ اور اللہ پاک ءَ بازیں چی دعا قرآن شریف کو لکھتا جو مارا کنگ لوٹی۔ تو چارے کل گوشاں کہ وانگ لوٹی، وتی سرا اف کنگ لوٹی، خاص کر جو آپا وری آپا اف کا مردم بوارتے۔ اے یک ایمانے کہ انسان توکے سجیں جو منفی شعاعیں جو ڈناں چی توکا، مطلب ڈناں چی لگتا ختم بیا۔ بلے براس اشی ہے کہ بیدے کہ ما وترا حسد و وسوسہ چی بچائیں، بلے دگرانی زندگی را فوکس کنگے سجناں چی مزنی جو عذابی مئے سرا کئیت، سجناں چی مزنی جو نقصے مئے سرا کئیت، آ ہمشی کہ مئے دل توکا وسوسہ پیدا بی۔ وسوسہ۔ یعنی کہ چے بیگئی۔ اور اے وس وسا من اگر شمئے ما گپا یاں، شما وت موجود ہے، اے گواہ بے اے چیزے توکا، شمئے لوگ بھی انچیں عناصر، انچیں مردم، انچیں مزاج موجود ہیں، یا بلکہ نہ مئے وتی توکا اے نقص موجود ہیں۔ کسانی آوازے کہتے، کسانی گپے آوازے کہتے، مارا لگی کسی لوگا جنگ بیگی، ما، مئے گوش چو جانورے پیما الرٹ باں۔ چو جانورے نا، آئی گوش جو استی، آئی حفاظت واسطہ ہمیشہ آئی الرٹ باں۔ اور چو اگر شما غور کتا تو آئی گوش چو تراں کہ کجان چی کچی آواز کئے، کئی من دشمن تو آواز ہے، جانور توکا وسوسہ بازے۔ وسوسہ اور آئی توکا وسوسہ یہ چیز ہے کہ کسے نزدیک تو نہیں کہ کسے من سے اٹیک کرنے کی کوشش نہ کرے، تو آئی حفاظتی واسطہ آئی را وسوسہ، آئی را الما پیدا بی۔ اور جانوران توکا اے چیز استی، بلے انسان توکا اللہ پاک ہمے ابرا منع کتا تاکہ انسان دومی انسان را نقصان مدا۔ تو اے جو چیزی، ایشیں چی مئے گوش الرٹ باں، مئے دماغ الرٹ بی، یعنی کہ کئی لوگا چی لگئی، خاص کر ما گیدرنگ جو کنی، آئی توکا کئی لوگے گپ کجا پیدا کے، ہمارا کئی لوگے حال گونا، ما باز جنین گنداں، ماشاءاللہ ما آیانا نیوز چینل نام بدی بیدی کہ آیانا ہر حالی، مطلب غیبی حال بھی آیانا گونی۔ کئی لوگا دروازے کے پشتا چی بیگی آیانا گونی، خاص کر یک مردمی شتا کجا، شتا کجا، ٹریول کتگی، کئی لوگا ٹریول کتگی، کئی گما شتا، کئے کئے افراد آئی گما بیتا، سجی چیز آیانا معلوم۔ تو اے یا تو ایشانی کرا یک جادوے استی، یا تو من گوشاں کہ ایشانی کرا من ہما وری کہ ہڈن کیمرہ استی جو آیانا لگائینتگی، جو آیانا معلوم ہے کہ کجا کجا شتگاں، یعنی کہ دومی پشتا گواہی دے۔ جو وسوسہ پیدا بی، آئی انچی پدا یک الگی چیزے پیدا بی، یعنی کہ آستے آستے ما دگرانی سرا حسد کنگا لگی، دگرانی وشی چکا حسد کنگا لگی، دگرانی عزت چکا حسد کنگا لگی۔ یکی اللہ پاک عزت داتا معاشرہ توکا، چاگرد توکا، آئی عزت چکا حسد کنگا لگی، آئی چہرہ چکا حسد کنگا لگی، آئی پچ و پوشاکانی چکا حسد کنگا لگی اور حسد کنگی۔ سجیں چہ مزنیں نقصان ہمشی کہ حسد جو استیں انسان توکا احساس کمتری پیدا کن۔ انسان وتی توکا احساس کمتری پیدا کن۔ اگر تو کسی پچ پوشاکاں چی حسد کنگا تو ترا انچو مارشت بیگے، ترا انچو محسوس بیگے کہ تو جو گورا کتگی، تئی جو پچ پوشاک، تئی جو ڈریسنگ، تئی جو وارڈروب، اے بالکل شر نہیں۔ اے معاشرہ توکا، چاگرد توکا روگ لائق نہیں۔ اگر تو کسی شکل سرا حسد کنگے، اللہ پاک اگر یہ حسن داتا، حسن اللہ پاک دنیا ہرچ انسان یہ داتا، بلکہ ہرچ مار کورکٹانی کرا من ترساں۔ بلے اگر من بچاری، آ بھی خوبصورتی جانور جو اللہ پاک پیدا کتا، جھرجھری بھی۔ تو اے حسد جو استی، ترا را اے مارشتی کہ تو خوبصورت نے، تو وشرنگ نے۔ ایشی انچی ہمشی کہ ما جتا جتا پروڈکٹس جنے وتی دیم سرا، اور اگر ما کسی عزت چکا حسد کنی، تو ما کوشش کنی کہ آئی را بے عزت بکنی اور چاگرد توکا وتی زبان انگا ما سل کنی۔ سل مطلب ما کسی دیما نندی کسی برائی کنی، آ دومی مردم باشعور یا زان کہ منی دیما نشتا دگری برائی کا، دگری دیما رو الما منی برائی کا۔ تو ما وتی عزت دگرانی دیما دور دی۔ تو اے انچیں نیگیٹیویٹی آں، اے انچیں مارشت آں کہ بیدی کہ ما اشان چی وترا بہ بچائینی گلی چاروکاں۔ اگر ما اشانی ضد توکا زیادہ اتکی، زیادہ مشغول بیتی، گڑا ما ہمیشہ یک گپے گوشاں کہ انسان جو ورنائی، انسان جو ورنائی، آ آئی پیری راہی، پیری مطلب کماشی راہی۔ ما وتی فطرت ورنائی ہرچ وڑ جوڑ کنی، پیری یعنی کہ کماشی ایج توکا مئے فطرت باکس توکا بند بی، مارا اما فطرت گون بی، ما دیما روی۔ اگاں ما وتی ورنائی توکا باز کام بیتے، باز پرسکون زندگی گوازین، درگزر کنگے والا وتی عادات کتا، وتی روحا را، وتی دماغا را، وتی فطرتا را عادت دا کہ ما ہر چیزے درگزر بکنی، بھائی زندگی ہے، کسانی زندگی ہے، مرچی زندگی، باندا مارا مرگی ہے۔ ما ہر چیزے درگزر بکنی، ایشی چی چی بی کہ ما اگر اللہ پاکا زندگی دا ما کماشی تکا پجتی، اور یاد بدارے ما باز وشیں کماشی بی۔ انچیں کماشی کہ آئی چک ہم دوست دارا، بے ضرر، بے کوئی، نہ کوئی دنیا گما کار و نہ کوئی دنیا گما واسطہ، بس شریں گپ مئے دپاں چی در کے۔ اگر ما وتی غصہ را قابو نہ کو، حسد را قابو نہ کو، ما کنٹرول نہ کو وتی نیچر را کہ آ غصہ حسد کنگئی، تو یاد بدارے ما آج مئے جو کماشی ہے، جو مئے مارا گفٹ ملی ہے، فطرت ہے، جو ما وت وترا داتگیں، سجے روچ چڑچڑا پن، اور اے انچیں ایکسپیرینس ہے جو مئے معاشرہ توکا، مئے چاگرد توکا ما گندی، یک پیرینے ما گندی باز کامی، یک پیرینے ما گندی سجی روچ دعویٰ کنگی دگرانا، چڑچڑا پن اسٹارٹ بی، اور آ ایجی توکا پدا کسے برداشت نہ کن۔ اور ہما مردم جو سجی روچ دگرانی زندے توکا اڑ و جنجالی، مطلب غور و فکری فلانی چو کتا، آ پیری آئی وتی لوگا سکون نہ ملی پدا۔ اڈانی توکا طاقت نیستی، جانے توکا طاقت نیستی، بلے لوگ پہ لوگ اماں را روگی، چیا کہ اماں را عادتی دگرانی حال زیرگے، دگرانی حال دیگے۔ تو اے ما بیت کنی۔ ما وتی ورنائی ءَ انچو کنٹرول بکنی کہ مئے کماشی کنٹرول ءِ توکا بہ بی اور مئے کماشی ءَ را ما دگرانا نقصان مہ دی۔ اگر ما زندگ بیتی، اللہ پاک سجنا زندگی بداں، تو دگرانا کم از کم وتی فطرتاں چی نقصان مہ دے۔ اور یاد بدارے گلی چاروکاں، مئے جو ورنائی ایں، آئی مئے پیری ایک بلاہیں آدینکے۔ مطلب، اگر ما بچاریں، اگر ما وتی ایکسپیرینس ءَ، ما دگرانی ایکسپیرینس ءَ بچاریں، وتی مات پتے، وتی پیرک بلکے، مئے لوگا بازیں جو استے کماش استا، اگر اینی فطرت ءَ غور بکنی، پدا اینی جوانی ءِ قصہ، اینی ورنائی ءِ قصہ گوش بداری، گڑا معلوم بی کہ آیانی فطرت وتی ورنائی انچی گونی۔ گڑا بیدیں کہ ما وترا کنٹرول بکنی، بیدیں کہ ما وتی فطرت را کنٹرول بکنی، بیدیں کہ انچیں چیز اگر استاں، منی توکا استاں، من حقیقت گوشاں، اے چیز منی توکا استاں، بلے من کنٹرول ضرور کناں چیزانا، پرچا کہ من نہ لوٹاں کہ اے چیز منی دماغ سرا ہا، مطلب منی رو، من رو رو کناں بار بار شمارا عجیب لگی، بلے من نہ لوٹاں کہ منی دماغ منی روح سرا حاوی بی، تو من شر کنٹرول کناں۔ اے چیز ہرچ انسان توکا استاں، تو کنٹرول کنگ لازمی ہے۔ تو بیدے کنٹرول بکنے وتی دل ءَ، وتی دماغ ءَ نیگیٹیویٹی ءَ، وتی اے دگرانی زند ءِ توکا زیادہ مشغول مبے۔ شما پیدا بیتگے، شما وتی زندگی ءَ گوازینگے، شما آخری ءَ وتی زندگی ءَ اختتام کنے، پدا وتی قبر ءَ روی، سنچو ما سچین۔ تو بیدے کہ مئے جو سفر ایں، آ سفر ءِ توکا فوکس بہ بی ما وتی راہ ءَ۔ وتی راہ ءَ کہ ما فوکس بی، ما ہمیشہ خوش بی۔ چہ کہ مئے مول و مراد صرف مئے زند ایں، ما وتی زند ءَ گوازینی، وشی چکا گوازینگ لوٹی، کندگی چکا گوازینگ لوٹی، تو زند بی مئے گما کندی۔ ہمشی مانی بزیر ایک بریکے۔ تو ما گلی چاروکاں وتی سیگمنٹ ءَ دیما بریں، مرچی مئے کرا وشی مہمان ہم ساڑی بی انشاءاللہ۔ تو انی زیرے کسانی بریکے، پدا شما دیما ساڑی بی، مئے گوما بیتا۔ وش اتکے گلی چاروکا بریک ءَ، بریک ءَ چہ ساری انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتی، بلے من ہم شمارا بریک ءَ چہ ساری اے بھی گو کہ منی ما یک مہمانے ہم الما ہمراہدار بی، اور اے مہمان کوئی عام مہمان نہیں، باز خاصی مہمانے، خاصی ہمشی کہ باز وقت پیسرا منی ایشی گپ و تران بیت سوت ءِ حوالے ءَ۔ تو من ایشی پلاننگ بھی کو کہ من اورا یک سوتے گوشی، بلے یا قسمت کہ پلاننگ پورا نہ بی، ہر چیز نصیب ءِ سرا بی۔ بلے مرچی جو مئے واجہ ایں، آئی ءَ وتی بلائیں نامے کشتا۔ مردم آئی ءِ ناماں چہ آئی ءَ پجا کارا، یعنی کہ یک وقتی بیتا، یک اسٹرگلی بیتا، آ اسٹرگل ءِ توکا بھی ما ہمیشہ دیتا یونیورسٹی، کوچنگ، مطلب یونیورسٹی، کالج، ایشانی جب ویڈیو واجہ شنگ کتگاں، جب اسٹیج ءِ سرا گانا جتگی، تو جو آڈینس ہے، جو آ آڈینس یونیورسٹی ءِ جو استے، آ مطلب جنک، بچک یک مشغول بیتگاں، یک ہلا گلا ءِ توکا۔ گوشی سنگر ہمائی جو وتی ما سجی ماحول ءَ باگو، یعنی کہ گشندہ ہمائی جو سجی مردمانا گشندہ جوڑ کن وتی ما۔ اسٹیج ءِ سرا کہ واجہ چی کتا، پدا واجہ جو استی وتی سانگ، سوت ہم کشرشی، اولی سوت منا یادی باز پاپولیرٹی یا حاصل کو، باز سوشل میڈیا توکا باز شنگ بیت۔ انی ریسنٹلی بھی ماشاءاللہ ایک سوتے واجہ گوشتا، آئی ویڈیو جوڑ کتا، خاص کر منی فیورٹ جگہ کوئٹہ، اور باز بہترین طریقہ ءَ وتی کار ءَ دیم روی کنگی۔ اور مئے بلوچی چاگرد ءِ توکا ما ہمیشہ گوشاں کہ مئے آرٹسٹ نا، مئے گشندہ را، خاص کر مارا اکر وسائل نیستی، ما ہر چیزے کنیں وتی گاواں وت زیریں، ما وتی ذمہ داری ءَ وت زیریں، خاص کر ما وتی، سمجھو ما وتی سپورٹر، ما وتی جندی۔ تو ہمے راہ ءَ ما باز اپریشیٹ کنیں وتی انچیں مردمانا کہ دیما کایاں اور دیم روی کناں اور وتی چاگرد ءِ توکا اور دگرانی چاگرد ءِ توکا بلاہیں نامے کشاں۔ تو مئے گما سنگر، کمپوزر، محمد بلوچ مئے ما ہمراہداری کنگی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ چونے محمد؟ شکر وش برابر، تو چونے؟ من و جوڑا، باز عرصہ بعد منی تی ملاقات بیتا، باز عرصہ بعد من تو یک دومی ما گپ و تران کنگے۔ ہاؤ، تقریباً۔ باز وش بیگی ماشاءاللہ۔ تو منی پروگرام اتکے، thank you so مچ کہ تو من ترا بس گو کہ محمد بیا منی پروگرام، تو ڈائریکٹ گو ماہلکہ ما حاضراں، منا باز دوست بیتی ابر۔ اے تو منی واسطہ وت یک ہنر ءِ گپے کہ تئی پروگرام ءَ تئی دیما من نندا۔ اچھا محمد، تئی اولی جو سانگ ات، سوت ات تو جتگا کہ اردو ءَ جتگا؟ اردو ءَ تا۔ اولی سوت جو تو یک ویڈیو بھی جوڑ کو، ماشاءاللہ باز آئی چی کو، تو آ سوت ءِ بارے چیزی بگو، چون پلان کو بلوچ بچک جو استی اچانک اردو سوت بجا، مطلب اے میں کہ بلوچی سنگر تو کہ زانی تنقید تو باز بھی، من بھی یک انچیں کارے کو باز تنقید شکار بیتا۔ تو ہمیں سوت ءِ بارو جو تی فرسٹ سوت تھی، آئی بارو چیزی بگو۔ سانگ ایشے کہ چونا مطلب ہما گپ ہے کہ جب شروعات ہے کہ ہما چیز تئی لسننگ کی زیادہ بھی تو تئی پدا مطلب ترجیح تھا پدا ہما چیز زیادہ کنا۔ بالکل، بالکل۔ تو شاید میں اردو گانا چما چا کسانی ہے، مطلب بالی ووڈ سانگ وغیرہ گوش داشتا۔ زیادہ گوش داشتگا۔ تو شوق ہست ات اردو سانگ ءَ چہ، مطلب ہما چہ منی سنگنگ ءِ شوق بھی آت شہ اردو سانگ ءَ چہ آتکگ ات۔ تو ٹریک ءِ ایش ات کہ مطلب آ ٹائم ءَ یونیورسٹی ءَ یا پھر کالجز وغیرہ انگو آنگو ما پرفارم وغیرہ کرتگ ات۔ منی سنگت فارق ریاض، کوئٹہ ءِ فلم میکر تو زانے شری ءَ۔ تو آئی منا یک چکرے گو کہ چلو صحیح، بے چوکن یک کریوکے ٹریک ءَ زوراں، تئی ووکلاں کناں جاگہ آرا پتہ شوٹ کناں۔ پدا ما پلان کو چلو آئی بدلا چہ بہتر ہمشی کہ وت جندے ٹریک ہی کنا۔ بالکل۔ تو وہ رابطہ کو، پنجگور ءِ سنگتے چاکر بلوچ آر رابطہ کرتگ ات، آر گوشتگ ات کہ مطلب اے تھیم ہے، اے تھیم ءِ سرا مارا گانا ایک کمپوز کن بدے۔ تو آئی کزن ایسے ساحل ادریس۔ تو ہائی اے گانا کمپوز بھی کرتگ ات، تو لکھتگ ات، منا سینڈ کرتگ ات۔ مطلب مئے پلان تھا بالکل آ چیز نیست کہ ما انتہائی مطلب پروفیشنل طریقہ ءَ رہیں، چوشیں مطلب ہما بس یک گپ انچیں یک ایکسپیرینس ءِ واسطے، یک شغل، یک گوشن نا پکنک بھی بھی۔ بس پکنک ٹائپ تو گوشت کاری بھی۔ تو ما چو اچانک یک اسٹوڈیو والے ادا رابطہ کو، عثمان، ادا کوئٹہ ءِ کہ استیں شریں میوزیشن ہے۔ تو آرا رابطہ کو آئی کرشوتا تو ما گو کہ چلو صحیح اردو گانے بنگے، اشتہ بلوچی بینجو ہی مانگ کنا۔ مطلب اردو بلوچی میں میوزیکلی بلوچی چی ٹچ بلے استی اردو ءِ۔ مطلب صرف بلوچی انسٹرومنٹ ءَ را کہ مطلب آ ادا اردو گانا تے یوز کنگ لوٹگ ءَ تاں۔ تو مذاق مذاق ءَ گانا بنے، پدا ما گو کہ شوٹ ہی کنگ پراپر۔ تو ماڈل ءَ ہائر کو، پدا اشرا شوٹ کو باقاعدہ سبی ءَ، کوئٹہ ءَ، دریں جاگہ ما شوٹ کو۔ تو مطلب ایکسپیکٹڈ یہ نہ کہ پبلک ریسپانس کہ بس ما گو کہ انچو کہ آدگہ یک لائیو گو گٹار ءَ کہ نندہ جانا نہیں، اچھا، ہما پبلک کے واسطہ پہلا رندیا یا پہلا ایکسپیرینس چاروکا بھی و محمد ءَ مردم پہلاں چہ زاناں کہ یک چیئے کہ محمد جو استے، باز کم انچیں مردم من دیتگاں جو سوشل میڈیا را باز پازیٹیو یوز کناں۔ تو محمد ہما مردمان چہ یکے کہ سوشل میڈیا باز پازیٹیولی وتی واسطہ، مطلب وتی واسطہ باز پازیٹیولی یوز کن۔ تو اے گانے ءَ باز مردمانا وتی نیمگا چکت۔ ہاں۔ ترا لک بائی چانس۔ نا، لک بائی چانس۔ مطلب ایکسپیکٹڈ نہ ات، بالکل بھی نہ ات۔ ما چوشے تھا کہ مگو کہ بس نوکی نوکی پیج وتی بنائیں تھا، پیج بنائیں تھا، پیج اپلوڈ کنا۔ پیج کہ ما اپلوڈ کو، منی جندے پیج سرا ایون اکا مطلب لائک و شیئر نہ تھا۔ ما ٹائم چاری ایون پاکستان ءِ لہتے پیج ءَ، یک دو انڈیا ءِ پیج اتاں۔ چی پیجزانی سرا اے گانا اپلوڈ ایں۔ من یاد اے گانا ٹی وی ءَ بھی لگے، چینلزاں بھی آت۔ ہاں۔ نا؟ ہاں۔ اور انی منی خیال ءَ تو جو اے کوئٹہ گلیڈیٹر واسطہ گانا 2018 ءَ کرتگ۔ آ بھی چینلز آتکا۔ آئی مطلب ریسپانس پدا اوور آل پاکستان ءَ سک شر ات۔ باز اتک۔ اچھا، اے ابر مزنی نی کہ مئے خاص کر مئے سنگران اے چیز معلوم نی کہ اوکیژنلی جو سانگ جننتے، جی ہاں۔ آ باز پاپولر بینتے۔ ہاں۔ گڑا تئی دماغ ءَ بھی ہمے ات کہ چلو گلیڈیٹر واسطہ۔ نہ، منی چونیا ارادہ ایش ات کہ من، ہاں، چونیا اے چیز است ات مائنڈ ءَ کہ اے چیز کلک بوت کنت، پرچہ کہ من پی ایس ایل یک دو سیزن چارتگ ات کہ مطلب بازیں سنگر کہ من زانی آیاں پہ وتی شہر ءِ واسطہ یک، مطلب ملتان ءِ واسطہ، لاہور ءِ واسطہ، کراچی ءِ واسطہ چہ گانا چیز کرتگ ات۔ من چرے چنی ویوز وغیرہ چیز آیا نا۔ تو من 2017 ءَ منی کرا من چونی اے گانا بنائینتگ ات۔ اے ٹائم ءَ پی ایس ایل ءَ تقریباً بچتگ 3 روچ اسٹارٹنگ ءَ را۔ اچھا۔ من گانا اشتی بنائینت، گانا تیار بو، منی جند سیٹسفائیڈ نہ چہ گانا ءَ، آڈیو ءَ۔ اچھا۔ من چہ واپس اشترا من کار پہ کنی، پدا ٹائم روتے اور نوں من دور بیتی ٹورنامنٹ باقاعدہ شروع ہوئے، نوں فائدہ نہیں۔ اے سالا من داشت اے گانا را۔ اچھا، اے سالا داشت۔ اے سالا من داشت، نیکسٹ ایئر ءِ واسطہ من ایشرا ایر کو۔ گڑا پدا ایشرا واپس من ری ریکارڈ کو، ری کمپوز کو، میوزک وغیرہ درا چیز کرائینتا۔ شاید پد من ایشرا شوٹ کو، شوٹ کو پد چرے نوں پی ایس ایل منی کرا غالباً فروری ءَ زیادہ تر اسٹارٹ بی۔ اسٹارٹ بی۔ تو اے گانے بھی باز چی کو مردمان وتی طرف نیمگا چکے۔ بس ما تقریباً نیو ایئر نائٹ ءَ ما ایشرا پدا اپلوڈ کو۔ اپلوڈ کو۔ تو پدا من چاری مطلب ہرچی کہ پی ایس ایل نزدیک آیانی شی ویو چست بوانا۔ پدا محمد تو مطلب یونیورسٹی بھی وتی سجی فین بنائینتگے تا من دیتی یک ویڈیو ہوئی۔ صحیح، اور تو ہی آ ویڈیو من کہ تی ویڈیو تی کسی کوئی فین چی کتا تا ٹیگ کتگا۔ ہما ٹیم یا بری جب تو یونیورسٹی بیتگ یا تو یونیورسٹی شتگے تو باقاعدہ اسٹیج سرا گانا جتا اور سجی اسٹوڈنٹ محمد، محمد مطلب گانا جنگے ہیں۔ منی باقاعدہ اسٹیج سنگنگ چونا چا یونیورسٹی چی ساری، 2013 یا، 2013 مطلب، نہ بلکہ 2012 یا۔ ما اکیڈمی چونا مطلب آ ٹائم ما زانت کہ ما سنگنگ کرت کنی 2012 ٹائم آ۔ کہ مطلب یک دو اکیڈمی تہ ءَ ہمودا کمپٹیشن تھا، ہمودا ما حصہ زو۔ تو کمپٹیشن تہا؟ ہاں۔ ہاں۔ تو مطلب یک اولی ہم فورتھ درت تو دومی ما پدا کٹے آ پدا آل کوئٹہ ءَ پدا مچین ہرچی کہ اکیڈمی ہست تھا، آ تقریباً ما 27 سنگر تھا۔ اودا ما فرسٹ پوزیشن ون کو۔ تو ہمودا چی مزہ چلو چی چیز تقریباً کرتے کنے۔ من مطلب ایک کامیابی مرچی ملے سر ضرور بلائیں کامیابی باندا بھی ملی۔ تو محمد بلوچ اگر سنگر مہ بیتی، منی خیال ءَ منا تی جو فیچرز لگا تو ایکٹنگ ءِ بھی باز شوقین لگی منا۔ بارے چیا؟ منا جو تی فیچرز لگا، اکثر من انڈین جو بازی مزنی مزنی جو ایکٹر ہم، اگر ما نام بگری، باز مزنی ایکٹر میں لیجنڈ ہے، تو محمد جو فیس کٹی منا ہما پیم لگی، تو کدی کدی میں سوچتا نا کہ تو من شروع شروع جب تی I D دیتا، منا انچو لگتا کہ تو ایکٹنگ ءِ نیمگا ترا کائگ لوٹی، تو کدی تئی خواہش بیتا کہ ایکٹنگ ءِ نیمگا بیایا یا شوق بیتا یا کسی آفر کتا تو گوشتا نا، آئی منی منا بی؟ نہ، ایکٹنگ مطلب ہما پدا گپ نا کہ تو فلم زیادہ چارے، ڈرامہ چیز چارے، شوق بوتا کہ مطلب ما ایکٹنگ پہ کنی، بلے مطلب نہ سوچتا زندگی ءَ۔ و تنی وھدی بھی ہم مطلب چوشیں خاصیں پلان نیست کہ پہ ایکٹنگ ءَ، لیکن ایکٹنگ ءِ واسطہ مطلب ہما کہ است نا کہ مطلب شوبز چہ شروعات ءَ منی فیوریٹ بوتا۔ ہاں، ہاں۔ تو شاید ما مطلب ہمے وجہ ءِ سرا کہ مطلب منی فوکس ہمے سائیڈ بوتا، بلے پدا یونیورسٹی ٹائم ما پدا کرتا باقاعدہ، ہاں، میں تھیٹرز کرتا، میں شارٹ فلمز کرتا گا۔ ما فارغی بھی ایک شارٹ فلم ما ایز اے اسسٹنٹ ڈائریکٹر بوتا گا۔ اور دگہ یک دو شارٹ فلم انت، مطلب ایز این ایکٹر ما کار کرتا۔ پدا ریسنٹلی انو تقریباً 2018-19 ٹائم آ، اے ٹائم ما ہمیں جاب کنگا تھا کراچی ءَ یک نیوز چینل ءَ۔ تو آ دا ایشانی میڈیا کہ استے آ دگہ انٹرٹینمنٹ والا چینل لانچ بوگی ات، ایشی واسطہ ایشی درے ڈرامہ چیزیں تیاری ءَ دا۔ چلو، بھرے ٹرائی کنی، میں ایکٹنگ کرت کنی، نہ کنی، میں شو آڈیشن دا۔ ہاں۔ آڈیشن دا، میں باقاعدہ میں سلیکشن بو، شوٹ ءِ واسطہ کال آت، بلے آئینگو کہ تو سوئچ کرت نہ کنے دو جاگہ آ۔ آہا۔ تو بس شامو چہ منی پدا واپس دل پروشت، تو من نہ کنی۔ ایکسپیرینس ہی نہ کو۔ منی خیال ءَ انسان ءَ ہر چیز ایکسپیرینس کنگ لوٹی۔ نہ چو کرتا، شارٹ فلمز انت کرتا کنت، باقی میوزک ویڈیو انت وتی بڑا سا کشی۔ چلو کافی، چیئے کہ ترا جو ظاہر ہے تی لک جو گونی تی لک ترا ہما کپا چکی ہما کپا زیادہ تی فوکس بھی۔ ہاں۔ تو محمد پہلا ہمارا وتی سوت کجام گوش دارینی؟ ہر کجام تو گوشے۔ ہر کجام تو گوش دارینی۔ گولی شاہ رخ خان نی بلوچی اردو جو بھی، مطلب میں تو میں وتی بلوچ ہے، تو ہرچی سوت جتگا تو ہمائی چے کہ مارا وتی گلدستہ چی مارا ایک گلے بدے۔ گلی شاہ رخ خان نی روی محمد نیمگا اور گوش داری ایک بہترین سانگی، پرچا کہ مارا یقین ہے کہ شمارا ہم باز دوست بھی۔ جی محمد۔ خیر، بلوچی شو ہے تو ما کوشش کنی ایک بلوچی سنائنی۔ جندے نہیں، شوکت سفر صاحب ہے۔ جی، جی۔ منی باز فیوریٹ ہے۔ زندے کتابا تو کٹا کا نندے، بستا کا لیٹے کہ بانداتا گندے، سالا نویسو کرنا سبق دے، اے زیرو پیشاں لبزاں گڑک دے۔ روچا نزانے تو ماہا نوانے، دنیا لیبوئی تو لیبا بزانے۔ دستا گرانے، دنیا لیبوئی تو لیبا بزانے۔ دنیا لیبوئی تو لیبا بزانے، بھائی، زبردست۔ زندے کتابا تو کٹا کا نندے، بستا کا لٹے کے بانداتا گندے۔ ہو زندے کتابا تو کٹا کا نندے، بستا کا لٹے کے بانداتا گندے، سالا نویسو کرنا سبق دے، ای زیرو پیشاں لبزاں گوں ڈک دے، روچا نزانے تو ماہا نوانے، دنیا لیبوئی تو لیبا بزانے، دنیا لیبوئی تو لیبا بزانے۔ اے ساہتانی مئے ہمراہ نہ گوستا، بچکندے پرشتا چا نازرکی دستا۔ اے ساہتانی مئے ہمراہ نہ گوستا، بچکندے پرشتا چا نازرکی دستا، چمانی یاتی، ارسانی یاتی، گم کانگڑوئی، اے زندگی گواتی، روچا نزانے، تو ماہا نوانے، دنیا لیبوئی تو لیبا بزانے، اے زندگی اے تو دستا گرانے، دنیا لیبوئی تو لیبا بزانے، دنیا لیبوئی تو لیبا بزانے، دنیا لیبوئی تو لیبا بزانے۔ واہ۔ زبردست، دنیا لیبوئی تو لیبا بزانے، اے گانے تو بلائیں میسج اور منا بار بار گوشگ بی کہ بھائی مئے پسندیدہ سانگ ہے محمد، تو اپریشیٹ بیتے، مئے پورے ٹیم انچے، ماشاءاللہ، اللہ پاک ترا ہمیشہ انچو دیم روی بکنانی۔ منی کلا من فرسٹ ٹائم محمد اور لائیو چو تی دیما گانا جنگا گندگایاں اور منا باز وش بیگی۔ بازیں وقت پد قسمت کار کرت منی۔ تئی دیما لائیو جت نا۔ نہ، نہ، منی قسمت کار کو کہ وشی سنگری منی وشی گشندہ مئے دیما نشتا اور ماشاءاللہ سے وش وش سوت اور یک انسانی بھی نا، اچھا، بازیں سنگر ہستاں جو لائیو گانا جنگا ترساں۔ ہاں، گران ہے۔ بازیں ہستاں۔ لائیو گران ہے۔ لائیو تو باز، مطلب، باز خوفزدہ باں، خاص کر ظاہر ہے، برے یک کانفیڈنٹ بھی، یک کانفیڈنس بھی انسانی تو کا لاتیاں تو کا نہ بھی، لاتیاں تو کا بھی، اے خدا داد صلاحیتی جو خاص کر انساناں ملتا۔ اچھا محمد، تئی جو سوت آں، آئی تو چون، مطلب، تئی لیرکسانی توکا تئی مزاج بھی بی، تئی آئیڈیا بھی بی، یعنی کہ تو وت گوشے کہ من اے کانٹینٹ سرا، یعنی کہ رومانیت سرا، یا کہ ما اکثر بلوچا گنداں جو استے، سیڈ سانگ باز جناں۔ ہاؤ۔ نا؟ بلے تئی سانگ ما خاص کر گندے زندگی انچی بھرپور سانگ آں۔ مطلب تئی سوت توکا گیشتر، گیشتر مردمانا تو اگر ما ویڈیو بچاری، اگر ما لفظاں بچاری تو مردمانا ہمیں گوشگا کہ بھائی زندگی شری وشی چکا گوازینے۔ ہاں۔ تو یہ وتی آئیڈیا ہے یا تو ہمیں کانٹینٹ سرا سوت برائنگ لوٹے، تئی چی ایشی توکا گپی؟ اچھا، ہر یک مردمی زان کہ منی ووکل زیادہ تر کجام چیزے تا سوٹیبل آ۔ سوٹیبل۔ اے نہیں کہ مطلب سیڈ سانگ بجنی نہ بیت، مطلب باں منی جندا چونا مطلب انو کرتا یک دو ہستن ٹریکس آئی کہ مطلب سیڈ سانگ آ۔ جسٹ فار ایکسپیرینس چونا، چونا منی جندا را مطلب دوست کی بیت زیادہ تر راکس بہ بنتے یا کہ مطلب پاپ اینڈ راک مکس بہ بنتے، منی جانرا ہمیش ہیں۔ مطلب جو جیز بھی گوشنتی، جو جیز تہا بھی من نوکی کرتا، باقاعدہ آئی بھی ویڈیو فارغ شوٹ کرتا، تقریباً آرا ما کوشش کرنا کہ 1 جولائی تک ریلیز کنا۔ آ پدا مطلب آ بھی ہم یک، کوئی یک میسج ہیں، یک پبلک میسج گوشت کنے کہ یار باقاعدہ شوٹ کرتا ما ہراسمنٹ سرا کہ یک ورکنگ فیمیل چے پیما ہراس بیتے۔ باز مزنی ٹاپک اور یک، مطلب کسان سالیں بچکے اگاں فار ایگزامپل در بہ یکا، آ مطلب سیف نہیں معاشرہ جی ہو، توکا۔ سیف نہیں۔ دگہ ایک ٹرانس ہم ایت گونے کریکٹرے کہ آ مطلب وہدے کہ در کے گلیانی تہ روت چے پیما ہراس کنگ اچھا، بیتے۔ اے باقاعدہ سانگانی الفاظ انچوشاں اور ایشاں ویڈیو بھی انچو جوڑ کرے، پکچرائز بھی انچو کرے۔ ہاں۔ اے باز مزنیں ٹاپک ہے جو مرچی باندا خاص کر اگر تو اے بارے پلاننگ بھی کرنگے، من ترا واقعی گوشاں کہ ما چونا منی جندے وتی کمپوزیشن پنجگور سنگتے ہستے صفی عاصم۔ آئی چونا اے پوئٹری لکھتگ ات سارا، ساری ءَ کہ یک شارٹ فلم چونا ما شوٹ کنگا تھا۔ تو آئی تبی مطلب میں ایز این ایکٹر گون ہونا۔ اچھا۔ تو باقی ایسے اگا گوشی محمد کہ میں ایکٹنگ نہ کتا بھائی، تو چکا جگہ ایکٹنگ کتا؟ فی الحال آپ تنجری انکمپلیٹ ہے، لہتے سین شوٹ کرتگ، پدا ما در اتگ گواتگ، تو پرچے کہ آئی تہ پدا ما ایز اے کیمرہ مین بھی وہ کار کنگا۔ تو آئی یک پوئٹری لکھتگ کہ ہما اوپن نظم گوشاں۔ آ تھیم انچیں کہ مطلب چائلڈ لیبر ءِ سرا یا کہ یک گونڈو ہستی مینٹلی چکا ڈسٹرب بیتے، بالکل۔ سوسائٹی ہر چے پہ ڈیل کنتی اور آئی انجام تک کجا تر ہوتے نا۔ تو یہ چیزی لکھتگ کہ تائیگو کہ ما اشرا ایز اے بیک گراؤنڈ وائس، مطلب ایز اے وائس اوور ما اشرا چلائنی آئی تا۔ یک ویڈیو بس۔ تا، یک ویڈیو پکچرائز کری اور وائس اوور، جی، جی۔ تو ما پوئٹری دی، وہ پوئٹری دی ہمیں ٹائم نشتے کہ تو گٹار دستا آیت۔ ما گنگنانے، گنگنانے گانا کمپوز بو۔ گانا کمپوز بو، پدا منا گوشی کہ یہ گانا مودا دیمگو، یہ گانا ترا ادنا دیں کہ یہ گانا دیکھے تھیم پشتا ٹوئے ما۔ نو پدا من ڈسکس بو فارغ اور فارغ یا آئیڈیا تو فارغ گو کہ اشرا بیا کہ ما اے تھیم سر شوٹ کریں۔ بس پرچہ کہ گانا جن چونے بلوچی تھا، صرف لینگویج بلوچی، میوزک فل ٹائم جیز جانرا تھا، بلوز تھا۔ مطلب تو میوزک انچو ہمیں استعمال کرتا جو مرچی کی جنریشن جو اسی آئی پسند کا، خاص کری ضروری میں سے گوشندہ واسطہ۔ منی جن چونا مطلب باپ ہے ٹپیکل گوش داریں دوست بھی، بلے گوشگا پہ مطلب منا وش نہ بی۔ بالکل، اے نا، اے ابرے نا کہ محمد بچا ما اگر ایک چیزی چاگرد ءَ دیگ لوٹی تو مارا چاگردی حساب ءَ روگ لوٹی۔ ہاں۔ یک آرٹسٹ، یک ڈائریکٹر، یک خاص کر شوبز انچی ہمیں کر جو ہمگرنچی ہیں، سنگری بھی بھی یا کمپوزری بھی بھی، آ خاص کر جو میں یوتھ ہیں، آئینی مینٹلی ہیں، آئینا چاری، پرچہ کہ جو یک ایج مردم آ تو گوشی نہ دارا، آ تو وتی زمانے کے سوتنگو، مطلب انگا تک الگ آیا۔ بلے جو یوتھ ہے، آ نوکی چیز ایکسپٹ کرنگی۔ تو نوکی چیز یوتھانی واسطہ خاص کر بھی تو ہمیں ابرا، یہ کوئی شرے ابری بلکہ۔ چارگا تھا مگو کہ ایکسپیرینس بھی باید ہے، مردم ہر چیزی تا ایک ایکسپیریمنٹل ایک کارے بکا۔ بالکل۔ مطلب تنی وادی، مطلب منی ہر چیز سانگز بوتا نا تو چیک کا الگ الگ جانراز تا۔ من جو اکثر سانگ چیک کتا نا، یک مطلب یک زندگی انچی بھرپور لائف ہی یک گوازینگی اور آئی منی ویڈیو جندے مائنڈ ایکسپٹ کمنا، لیکن کمپوزیشن باز رسی تے، ما سر سر ٹیونا چاری، ٹیون منا دوست بو، پدا ما شاعری چاری۔ اگر شاعری دوست نہ بو، پدا ما آرا گوشی کہ تے ما دو مشنا زورتا، دو نارا زورتا۔ اگر فار ایگزامپل دیکھے سنگتی کمپوز کرتا گانا جندارا۔ دھنا زوری، آرا پدا ما دیم پہ دیم جواب دیں کہ بھئی تئی اے شاعری نہ چلی۔ اچھا، محمد، اے خاصیت ہو، دیم پہ دیم یک رندے من ایشی رگو کہ چلو ما ہما ٹیم بھی ابریں، بھئی گانا، ہما ٹیم من بھی یک گانے کتگا غلطی انچی، من آئی رند گانا ہی نکو۔ لیکن تو محمد اگو کہ چلو مہلکہ من تو یک ڈوئٹ سانگ کنی، مگو اوکے۔ تو ہما ٹیم مردم جب نوکی نوکی ایک چیزے جوڑ کا تو وتارا باز مزنی ترم خانے سمجھی، سمجھو من انچو بیتا کہ من سنگر ہاں بھائی، مردم منی گانا دوست دار گیا۔ تو محمد ءَ چے کو دو سے عیب کشے۔ تئی ادا غلط ہے، تو ادا غلط ہے، تو من کو یہ من عیب کش کی، مطلب یہ منا را عیب کش کی، من کو نہ جنتی مگانا۔ یک کسانی، مطلب، کسانی یک چیزے ہے، ما ٹیم بھی جو اسی انگا نوکی نوکی فیلڈ تو کو زیادہ۔ جہاں تک منا یاد ہے، میرے خیال بس تئی مسٹیک نہ کرتے، تو من کو کہ اسٹوڈیو والا فلانا چیزاں شو کرتا۔ اے نا، من تو گانے پلان کن گئے تھی، من گانا پلان کرتا، منا گانا تنی ودی یاد ہے بھی۔ آ کور سانگ ہے، جب کوئی بات بگڑ جائے، تو پدا اشرف تو مجبوراً یوکا کو اپروچ ما وک کرتا گا ترا کہ اگر کنے تو کہ نام سنگر نے، وہ نا، من تی سنگنگ، مطلب تی من توار گوش داشتا، من دوست بوتا، من ریکویسٹ ترا کو، بلے تو مطلب مطلب تو استے، اچھا، انسان جب ہما ٹیمی منی مائنڈ کمو برزے ہے نا، باز آسمانا ترگئے تا سجنا فضولیت تعریف کو مالکا تو گانا، مالکا گانا، مالکا گانا، اور گانے بھی انچو پبلکسٹی حاصل کو، نیگیٹو زیادہ ہے تا۔ رندا پتہ چل بھائی، نیگیٹو چیز زیادہ، زیادہ تے زیادہ اور مردم چی بھی ہائپ دا مردم نا۔ بلے چی من کمو مغرور بیتا بھائی، من سنگری کہ مردم منا پسند کتا تو محمد ہما مغروری تے سرا کمو من را حقیقت پیش داشت تو منا حقیقتاً چہ ترستا، اے من پیش داری، من نہ کناں شی مکان۔ تو اے چیز محمد۔ اچھا محمد، تی فرسٹ سانگ جو مدی تی رومانیت چکا یک رومانٹک سانگ ہی، اور فرسٹ ٹائم یک بلوچ چاگردے توکا چی کہ ترا خاص کر تئی فالوورز بلوچ ہیں بھائی، یک ماڈرن، ہاں۔ ماڈریٹ تو یک ویڈیو ایک کو، ماڈرن جنکی یا کوانی سر روگئی، ڈریسنگ آئی بالکل ماڈرن تا۔ ہاں۔ تو اے آئیڈیا من کہنا تئی اما ڈائریکٹر فارق ہے بیتا۔ ہمائی بیتی منا، ما سک معصوم بیتو آ ٹائم، منا معلوم نہیں ات کہ چی کرے۔ لیکن باز خوبصورتی ویڈیو۔ ہاں، ویڈیو باز خوبصورت۔ خاص کر آئی جو کلرنگ آ، آئی جو کنٹراسٹ آ، ماحول گما، گدانی، اے حقیقتاً اگر ڈائریکٹر کار ہمیشی تو فارق آ باز خوبصورتی ویڈیو۔ آ سانگ کے بارے ہمارا چیزی بگو۔ اور آ ویڈیو کے بارے میں جو ماڈل ہے، اللہ پاک آئی جنت نصیب کا، ان کا ماڈل بھی ہاں، شہید کنگ بیت۔ شہید کنگ بیت، لیکن اللہ پاک آئی جنت نصیب کا۔ تو آ ویڈیو ءِ بارے مارا بگو، آ ماحول ءِ بارے مارا چیزی بگو کہ بچہ کہ فرسٹ ٹائم جو منا چونا، مطلب، تنی وتی ما اگر جاگہ رہی، منا گوشا کہ وتی ابا گانا سنائے یا کہ ما، مطلب، یک گیدرنگ سنائے نہیں۔ تو اولی سوال ایشی، اچھا گانا ختم بھی، من دیگہ گانا سنائے نہیں، گانا ختم بھی یا تو چاپ یا واہ واہ زبردست، اچھا گانا ختم بھی خاموشی ہے۔ ساری بگو کہ پری سی لڑکی کہیں؟ ہوشیار منا جست مکنی، ہما رائٹر جست کنی، منا معلوم ہے، ہمائی لکھتا۔ باز وش، مطلب، منا را سانگ باز دوست بھی، خاص کر محمد ہے، اور چہ کہ منی واسطہ ایک نوکی ایکسپیرینس ہے، اور خاص کر نوکی ایک ویڈیو ایکسپیرینس ہے۔ ساری وادی، مطلب، منی ٹیگ لائن ہے۔ انگا تک تر مردم ہما نامن چی تو، ہاں۔ یار، پری سی لڑکی۔ پری سی لڑکی۔ ٹائٹل ہم سانگ ہے، ما شموشتگے تا، ایشی من یاد دلائیں۔ اچھا، میں دا بریک ہی بزی رہے، پدا محمد ہمیں پری سی لڑکی بھی گوش داری بھائی۔ تو گلی چاروکاں، زیری کسانی بریک ءَ، آئی ءِ رند جو استے محمد پری سی لڑکی جو آئی ءِ فرسٹ سانگ اور بہترین سانگ، آئی ءَ باز ویورشپ کو، آئی ءِ نیمگا رویں، میں گوں بیتا۔ وش اتکے گلی چاروکاں، بریک ءَ رند، بریک انچی ساری انچو کہ محمد، آئی ءِ لائف ءِ بارے، آئی ءِ جو استی گانا ءِ بارے، سوت ءِ بارے گپ کو۔ من شما رگو کہ آئی ءِ رند، بریک رند مکائیں تو محمد ءِ جو فرسٹ سوت ءِ، جو آئی ءِ جو ویڈیو جوڑ بیتا انگا تک سوشل میڈیا ءِ توکا ہستی، پری سی لڑکی۔ جی۔ پری سی لڑکی آ محمد ءِ جو محمد کو انچو بس جوڑ کو بھئی، یک شغل چلو پکنک بھی بھی، یک کاری بھی بھی، بلے کدی کدی گوشی نا، یک بلائیں سنگری ما یک ویڈیو، انٹرویو چار گئے تا، پاکستان مشہور ترین سنگر۔ آ ٹائم آئی ءَ یک گوشی ما عام ایک سانگ ہے، من جت، من سوشل میڈیا شنگ کو، منی خیال شما سجی زانی ہے، نام گرگ نہ لوٹی، بلے آئی ہمیں گو کہ ما عام سوتی، ما انچو شغل بازی ہے، من شنگ کو، صوبہ پات کے بھائی، منا فون آئے گی۔ آ سانگ ءِ جو ویوز بیتگاں، آ سانگ ءِ جو ایشی اللہ پاک یکے رہی بس یک چانس the, chance ءَ ضرور حاصل کرے۔ مشا محنت ہمیشہ بکنے، زندگی توکا کجام ٹائم ءَ کجام چانس شمارا ملگی، شمارا معلوم نہیں۔ تو محمد ءِ نیمگا روے پری سی لڑکی ءَ بھائی، پری سی لڑکی بارے ءَ پہلا مارا بگو وتی ویوز ہمارا بدے، آئی رند تو پری سی لڑکی ہمارا گوش داری۔ پری سی لڑکی بارے ءَ آلموسٹ ما ڈسکس ہو کو، باقی مطلب گپ ہمائیں کہ ظاہر ہے ہر یک چاہے لائنی بھی، چاہے رومانٹک سانگ بھی بھی یا کہ یک موٹیویشنل سانگ بھی یا کہ ہپ ہاپ ٹائپ سانگ بھی تے، مطلب انسان ءِ لائف ءِ تہ لازم یک انچیں فیزے گوستا، بالکل۔ ریلیٹ کن گوتی ایموشنز۔ بالکل۔ نو پدا آ پدا مطلب سنگر ءِ جندے وتی خاصیت ہے کہ آرا چکا فیل کن گو فیلا جانتے۔ باقی ایشیں کہ کمپوزیشن دے کرے یت، لیرکس آئی ہاں، فیلنگز آئی ہاں۔ من صرف گانا را گشتا، شاید اچھا۔ درمیان اچھی، مطلب، سچویشن ہے، مطلب، ہما تو گشت کنے کہ ہما یک ایکٹنگ والا کہ یک چیزی ہستے کہ تو ہما تھیم جندا سمجھے، فیل ہی کنے، وتی ہما کریکٹر سے پترے پر تو آرا ایکٹ کنے نا۔ تو شاید گانا مطلب ظاہر بھی تو ہمیں فیلنگز انچی گشتا، سنگر بھی ایک بلائیں ایکٹنگ ایکٹر ہی۔ تو ہمیں چیزیں تر میں پیدا کو کہ مطلب ما کوشش وتی کرتگ ات، آ ٹائم ءَ خیر، نوک نوک اولی چکر ات، نوک ات، تو ووکلی کا اسٹرانگ بھی نہ ات، تنی ودی ہم سکگ ءَ کوشش کنگ ءَ، بلے گپ ایش مطلب وتی حد تک ما کوشش کرتگ ات کہ مئے گانا ءِ فیل ءَ برابر بکنیں۔ تو اے گانا کہ ما شوٹ کو، پدا ہمے سب ریکارڈ کو، اپلوڈ کو، پبلک ءَ را دوست بو، پرچہ کہ لیرکس جی باز سمپل ایں تنا، گرانیں الفاظ نہ آں کہ بھی یکے سمجھا میں آئیں تے۔ انچیں لیرکس ہیں کہ تقریباً ہر دومی یا ہر سیمی مردم لائف ءَ گوں ریلیٹ کنتے۔ ریلیٹ کنتے۔ تو ہمے واسطہ پبلک ءَ را زیادہ دوست۔ من تنی وھدی مگر جاگہ اسٹیج سر ما کہ جنینے، ما یک ٹائم سمجھتا کہ یہ گانا اسٹیجی گانا نہیں۔ اسٹیج سر شاید راک ٹائپ جنے یا پاپ ٹائپ جنے یا ہپ ہاپ ٹائپ چیزیں جنے، گڑا پبلک اودے انجوائے کنتے۔ بلے من فرسٹ ٹائم ایکسپیرینس کو یونیورسٹی آف بلوچستان کہ مطلب وانگا اتوں۔ تو منا اودا نوک چانس رست کہ ترا دو گانا جنگی۔ آ ٹائم مطلب منا ایک زیادہ بچے نہ رستگ ات۔ تو من گو چلو صحیح، اسٹیج برسی باز ہے۔ تو ما اودا دو گانا من پرفارم کو، بلے اے والا گانا وہدے پرفارم کو، ہر یک لائن سرا پبلک کہ چیئرز کنگا ات، مطلب ما ہما ٹائم زانت نا، اے پبلک ءِ گانا ہے، اے پبلک ءَ را یاد بھی بوتا ات اور پبلک ءِ فیلنگز آنی سرا مطلب اے چیز ہست ہے۔ اور انگا تک ترا ہمے گانا ءِ نام ءَ ما ہاں۔ زانگ بی۔ اچھا، زانگ بی۔ کدی کدی انسان یک یک کارے بیچن چی بھی یکی، مطلب ما نیکا وتی کیریئر تو کار کتا، تقریباً بلوچ منا گلی ءِ نام ءِ سرا زانا۔ ہاں۔ گلی یک شارٹ فلم ہے، منی زندگی یک باز کسانی حصہ ہے۔ جو میں یک کارے کتا، بلے آئی انچی پیسرا میں ایک کار کتا، اے پاکستان ٹیلی ویژن آ یا ما the private production آ، تو ہمیں بس یک شارٹ فلم جو ایک بلوچی مردم یا بنائینتگا گلی، آ منی ما بالکل فٹ ات، یعنی کہ میں کجا بھی رواں، منا گلی نام سرا زانگ بی۔ اور لاتینانی پہلا کار نام سرا یہ زانگ بی۔ تو تئی پہلا کار نام سرا انگا تک ترا زانگ بی اور اے باز دلبڈی گلی ایشن کہ گلی سوشل میڈیا والا کنٹینٹ ات۔ اور پبلک مرچاں الیکٹرانک میڈیا یا کہ دیگہ پرنٹ میڈیا گوں اکا زیادہ ان ٹچ نہ ہے۔ سوشل میڈیا سرا تقریباً مطلب کسانی چکا بگرا تک پیرے نا درا استاں۔ اور گلی ماشاءاللہ سک باز مبارک بی۔ مطلب ما وہ چارتا کہ ما وہ، مطلب ما وہ چم شروعات تھی ایکٹنگ کے فین ہے چونا، بلے گلی ہے تا مطلب یہ چیزا پتا ما صحیح بوتو کہ ٹوٹل فلم ون ٹیک ہے۔ ون گو، بالکل۔ ون گو ہے تا یہ ٹائم کہ ما عادل بھائی ہے، گوشت کہ یہ ون گو بوتو مانو عادل بھائی، عمران بھائی نشتے تا۔ یہ چیز ڈسکس ہو۔ یہ وہ کمال ہے، چیزیں کہ مطلب ٹوٹل، اچھا، خاصیت ہمشی کہ ٹیم ورک کیا۔ ہاں۔ ٹھیک ہے، گلی کریکٹر من پلے کنگے، بلے کریکٹر پشتا بازی کس اتاں۔ خاص کر عمران سر، آئی جو استی منا باقاعدہ منی آواز جو گلی تو کا منی تواری، منی آوازی، آئی منا آواز ریہرسل کنیں۔ ہر آرٹسٹ جو استی ڈائریکٹر یا کوئی بھی چیزیں جو آئی ریلیٹ کن، ظاہر ہے۔ منی یک عادت تھی، ما ہمیشہ جو کارے تو کا ہما کسا جو منا سکارین تا، ہر کارے تو کا کسی نہ کسی طرح سکاری نہیں، میں نہ دیما ضرور کارا۔ تو گلی تو کا عادلہ، عادلہ منی باز ہیلپ کو گلی کریکٹر وتی تو کا کنسیو کنگا کہ بھائی چون من گلی را پلے کنا، سر عمران آ تو آئیا منا را چی کو کہ مطلب آواز تک، تقریباً آواز جو استی گلی ہے، آئی سلیکٹ کتا۔ من چار پنچ آوازے تو کا ڈائیلاگ گوش گئے تا، تو چار پنچ آوازے تو کا یک آوازے آئی سلیکٹ کو۔ تو من گو سر یہ آواز نہیں تو سلیکٹ کتا تو یاد بکن کہ منی آواز، منی ٹون چی ہے، تاکہ کنٹینیو میں ٹون ہے تو کا گپ کنا تو 15 روچ میں ریہرسل بھی تو یک ٹیم ورک ہی، مطلب منا چی زیادہ آ بزگ بیتگاں۔ چیا کہ من دو سے بار غلطی منی ما بیتا، غلطی دومی آرٹسٹانی ما بیتا، رندا جو بس اچھا، گلی ءَ شما غور کنیت نا، گلی ءِ درمیان ءَ بھی منی ما غلطی بھی، بلے من یہ کور کن گئے، چیا کہ من گو نی منا ریٹیک نہ لوٹی۔ تو یک انچی چیزاں کہ ما سکی یک دومی انچی ما باز سکتا وتی لیاری ٹیم انچی اور گلی انچی رند جو استی منا یک ایکٹنگ جو ایک کانفیڈنس یا منی باز بیت۔ اور یہ حیرت ابری کہ میں 21 سال ایکٹنگ کتا، بلے بلوچی مردم اتاں جو من کانفیڈنس داتی، یعنی کہ منی کریکٹر انچی یکدم الگ کریکٹر پلے کو۔ تو تھینک یو سو مچ سجی لیاری ٹیم جو گلی ٹیم آ کہ منی تو خاص کرے کانفیڈنس دے گا کہ من اے کاری کت کا۔ پدر اے محمد کرا۔ فار وال من اچ فیل بوگا من ترا انٹرویو کنگا۔ آؤ بچا۔ میں یک مطلب ظاہر ہے ابری کسی نام کہتے نا تو منا خوشی بھی کہ اے مردم اچی بھی من چیزیں سکتا۔ تو محمد پریسی لڑکی ہمارا گوشداری۔ پریسی لڑکی گلی چاروکاں پدا شمارا گوش گیا۔ محمد لائف اولی ایکسپیرینس، بہترین ویڈیو وی سوشل میڈیا محمد شنگ کتا۔ ایشی انچی ابید ایشی تو محمد فیلنگز ای آواز انچو کہ گوشاں کہ ایکٹر سنگر بھی جب تک ایکٹنگ نہ زان تو سنگر شریر نہ بھی نا، فیلنگز انا زیادہ مردمانا ایکسپریس کا تو بیچارے روی گانے نہیں کا۔ جی۔ جائے، ایک پری سی ہلکی نیندیں اڑائے، ایک پری سی ہلکی راتوں کو جگائے، ایک پری سی لڑکی نیندیں اڑائے، ایک پری سی لڑکی دھڑکن بڑھائے، چین چرائے، دھڑکن بڑھائے، چین چرائے، نیندیں اڑائے، ہائے، نیندیں اڑائے۔ اکھیوں میں ٹھہری ہے ایک پری سی لڑکی، نیندیں اڑائے، ہائے، نیندیں اڑائے۔ ہے ہے ہے، ہو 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 ہو، ہو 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 ہو، ہا ہا ہا، لا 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 لا، ہے ہے ہے، آ ہا ہا ہا۔ آنکھیں ہیں جھیل جیسی، چہرہ کنول سا۔ آنکھیں ہیں جھیل جیسی، چہرہ کنول سا۔ ہونٹ لال لال تیرے، تو لگتی کلی سی۔ سانسوں کی خوشبو تیری سانسوں میں سما گئی۔ بن تیرے ایک ایک پل اب ہے بے بسی سی۔ بن تیرے ایک ایک پل اب ہے بے بسی سی۔ شام رنگین بنائے ایک پری سی لڑکی، نیندیں اڑائے، ہائے، نیندیں اڑائے۔ ہو ہو ہو، ہو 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 ہو، ہو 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 ہو، ہے ہے ہے، لا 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 لا، اے ہے ہے، ہو ہو ہو۔ پتلی کمر تیری، ترچھی نظر ہے۔ پتلی کمر تیری، ترچھی نظر ہے۔ پتلی کمر تیری، ترچھی نظر ہے۔ تڑپائے دل کو تیری بالی عمر ہے۔ واہ واہ۔ الجھا کے سلجھاتی تو جاتی کدھر ہے۔ بے قراری بڑھ رہی ہے، تو بے خبر ہے۔ بے قراری بڑھ رہی ہے، تو بے خبر ہے۔ دیکھ کے شرمائے ایک پری سی لڑکی، نیندیں اڑائے ہے، نیندیں اڑائے، راتوں کو جگائے ایک پری سی لڑکی، نیندیں اڑائے ہے، نیندیں اڑائے۔ زبردست، زبردست، زبردست۔ راتوں کو جگائے بھائی ایک پری سی لڑکی، پری سی لڑکی تئی و خیال نہ بیتا، ظاہر ہے بلے رائٹر خیال بیتا۔ لیکن آ سیکریٹ جستی مکا۔ نا، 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 نا۔ ما کوئی پرسنل کوئسچن جست نہ کنا۔ نہیں، چھوڑا نہیں۔ اچھا محمد، اگاں بچاری محمد تو باز ہی فین ہے بھائی۔ شری یک ویورشپ، یک فین فالوئنگ، خاص کر مزنیں مزنیں ما دیتا مردم ترا اپریشیٹ کننتی، اور خاص کر چینلز آ جب تی سوت اگر علی وے، مطلب من پہلا، من کہ من پہلا منی نظرن چی پہلا ایک بلوچی میں وتی گوشندہ کہ یہ سوت باقاعدہ چینل اپریشیٹ بھی، چو ما کوئٹہ گلیڈیٹر اگر گپا بکنے یا دیگه گپا بکنے، تو محمد وت کئی فین ہے؟ محمد وت کئی فین ہے، اسپیسیفک چوشیں مردم نے۔ ہر کجا مردم کہ من لگی کہ بھی وش گوشی، من آئی فین ہما ٹیما۔ من چاہے ترا گوشداری، دگہ کی گوشداری، کیرا گوشداری، من چاہے وش گوشی، بس منا دوست بی۔ اچھا۔ مطلب اسپیسیفک چوشیں نیست کہ باقاعدہ گوشی نہ، یا کوئی یکی وشی، باقی فلانا وش نہیں۔ من چاری ہر کوئی آواز، ہر کسی توار، ہر کسی سنگنگ اسٹائل میری اچھا، سیم تو منی والا گپ کو۔ من آج تک سنگرانی توکا یکی فین ہے، چہ کہ ہما ٹیما ہما گانا، ہما سوت منی دلا لگی، ہاں۔ ہما ٹیما گانا یا آواز فین ہاں۔ مطلب چونا بچارے باقی یک انچیں آوازے کہ ہر مطلب گوش بداریں، تقریباً ما 100 گانے یجا گوش بداریں، بور نہ بی۔ انڈین سنگر کمار سانو۔ کمار سانو۔ آئی آواز مطلب دگہ جاگہ مردم چکی منا اچھا لگی، دگہ مٹھاسے مانے دگہ چیزے۔ آرا گوش داری مطلب پدا منی مستری برات وقتی کمار سانو فین ہی نہ بیتا، بلکہ نہ یک کمار سانو بیتا وتی زمانے کے بھائی۔ مئے لوگا من یاد ہی محمد، مئے لوگا یک کمرہ ہی بیتا، کمرہ توکا سجین تانپورا بھی بیتا، جو ڈھول گوشنتی آ بھی بیتا، اور جو بینجو، منی پیانو بیتا مئے لوگا، مئے لوگا گٹار بیتا، تو منی برات جو استی نشتگاں پدا یک ٹیپ ریکارڈر بیتا۔ اے من گندی سر شک کجا پیدا۔ مئے انگا خاندانی مسئلہ ہی ترا پتہ۔ منی خالہ جو استی کوئی مارا گوش، منی خالہ مئے نام باقی تو کپور خاندان، مطلب سجے خاندان کوئی نہ کوئی مزاجن جو استی آرٹسٹ استا۔ ہاں۔ دیما دگہ بری کہ من اتکگاں پیسرا پیسرا، بلکہ نہ منی رند بلائیں ٹرین ہی کہتی۔ تو منی شاید خاندان نسل ءَ را مان نیت، منی علاوہ۔ سنگر نیستی۔ میوزک ءِ حوالے ءَ بگوشے، ایکٹنگ ءِ حوالے ءَ بگوشے۔ اچھا۔ منی ٹوٹل خاندان ءَ چہ شروعات ءَ چہ بن پیروک ءَ بگر تک تنی وھدی نی۔ اے منا پد گوستگ بری مثلاً تو چون مطلب گس والا منا گوشاں، تو اسپتال ءَ بدل تو نہ بوتگ ئے۔ انا محمد، اگر بیچاری اگر خاندان تو کوئی چیزیں سے فیملی تو کنے سے تو فیملی کدی تنقید نہ کتا؟ ما چونا ترا یک سیکریٹ گپے گوشی۔ اے ٹائم ءَ کہ ما پری والا گانا شوٹ کنگا تھا، ما چاہی چی ساری یونیورسٹی کہ نوک شروع کرتگ ات کہ کو سنگت من گیدرنگ کا، گراسی من نشتگ ات، گٹار گون ات، آئیں گٹار جا، گٹار نہ زانتگ ات۔ تو آئیں گٹار جا، من کوشش گانا چیز جنی، مطلب بازیں منی جندے کزن بوتگ یا سیاد بوتگ یا شہر مردم بوتگ، زانتا۔ تو دات من گتے چون کار شروع کرت، تو خاندانی مردم تو چتے وڑی کار کرے۔ من پد جواب ہمیں بوتگ، گوشتی، تو کنفرم پہ کن، من خاندانی مردمے نہ ہوں، بلکہ من خاندان وشنی، بلے منا شاید برے اڈاپٹش کرتا، بلے منی جند خاندانی نہ۔ اگر گپ ادا کہتے ہیں کہ تئی خاندان کے، خاندان چی وابستہ مطلب، میوزک ءَ گوں خاندان ءَ چونا تعلق نہیں، بلے یک چیز یک کہ ہستے چما شروعات نا کہ یک ٹرینڈ جوڑ بوتا نا کہ فلانا خاندان ءِ مردم اے چیزا کاینت۔ تو اے چیز برو بوتا فیل کنان کنان تو اے ٹائم کہ ما گانا ریلیز کو، ما چارے سوشل میڈیا سر یکی منی مستر براس ہیں، اور یک کزن منی ہستے تو مستر براس جاگے ہیں۔ اے دوئیں پدا ہستاں۔ آ ٹائم ءَ 2013 ٹائم ءَ مطلب، ہاں۔ پدا منی مطلب چوشا چم شروعات ءَ رہنمائی کنوک بھی ہما وانتا یا کہ منی فائنینشل سپورٹ بوتگ، ٹوٹل بوتگ۔ مطلب، یعنی یک مزنی تو یک مطلب من ہما رودینتا وانینتا یک حساب ءَ۔ من چری نوں اے صحیح بہ باں کہ ما ادا کوئٹہ ءَ اتکوں، یکے وانگ ءَ، وانگ ءِ پشت پد ہمدا گانا جنگ ءَ۔ اے ٹائم پری گانا من ریلیز کرے تو دونوں من کرتا بلاک شوتا۔ تو منی گانا ءَ واگد۔ منی یک چیز ایش ات کہ ما اے ٹائم ءَ کہ اپلوڈ کنی، ہمے کہ منی فالوور چار پنچ ہمے چارنت دیگہ نہ رو۔ پدا اے ٹائم ءَ گانا ریلیز بو، من چری مطلب تر بالکل اندازہ نہ اے گانا ہائپ زیری، ہچ، گانا ہچ، فالو مطلب، جی۔ مطلب نہ منا، نہ فارق ءَ، نہ چاکر ءَ، کسی ذہن ءَ چیز نیست۔ چاکر ءَ بچہ پنجگور اٹھا بیا گانا تا بینجوے بجا۔ شغل نہ چو کہ بینجوے گونا شتا اسٹوڈیو ریکارڈ کو چیزاں کرتا۔ گانا ریلیز بو، من اے ٹائم ءَ ہمدا کراچی ءَ تو شتوں کوئٹہ ءَ باقاعدہ پریس کلب ءَ شما لانچ کو، یک مشین ایر کرتگ، سیریمنی ایر کرتگ۔ لانچنگ ءَ پد من واپس آتوں کراچی ءَ۔ من ہمدا تو منی ہمے کزن ایں، چری من رنگا ایں۔ حالانکہ براس ءَ من معلوم ہے کہ براس دیم پہ دیما، مطلب، ہچ کو کلاس ہی، بلے رنگ نہ کن۔ من ترس ہمیشی من چریشی رنگ پیدا کے۔ تقریباً چار پانچ روچ گوستا۔ رنگ ءَ چست مکنی ہم مصیبت تھی۔ چست مکنی ہم مصیبت تھی۔ نقشہ اردو بتلے آگے کنواں پیچھے کھائی۔ ہاں۔ من رنگ ءَ رخ چست کو، من گوشی کہ بھئی حالاں بدے، ہوں کہ ہاں، گوشی کہ تی گانا ہی منو دیستا۔ من گو کہ جی، گانا ہی ہستے، منی گپ در نہیں، کوئی گپ در کہیں۔ من گو جی، گانا ہی ہستے۔ گوشی کہ ہاں، چونی زانے، انو درو منی سنگت وسیلیں بوتگاں، چارگ ءَ بوتگاں۔ آئی ڈیوٹی ہم ہوتا ہے تربت ءِ سائیڈ ءَ۔ ترا نشتگ ات، چارگ ءَ بوتگ، گانا وش چکو سکتا منوشی۔ من ما جاگ نہ سکتا، انچو سرسری۔ گوشی نا، سک وش چونا، من گو نا۔ طنزیہ نہ گوشتی؟ من گو، منا طنزیہ گوشگ، من سمجھگ ءَ تو۔ من گو نا، یا نو انچکا منا انچکا کمفرٹیبل فیل کنائینی، پدا وتی چاریں تالیں گپ جا، پدا فون ءَ کٹ کن۔ پدا من گوشی دیما ہچ برے مکپیں۔ نو گوشی نا نا، سک وش ایں، منی سنگت ترا تعریف ایں، گوشت سک باز وش ایں۔ من گو نا نا، اے گپ پد منا کپی لازم گوشی۔ ایک انچو کو تعریف کو، چلو ٹھیک ہے، من پدا گڑا گوں تو حال احوال کے فون ءَ کٹی کو، من فون ءَ نشتگ گوشی چارگا۔ ایشی پہ دل تعریف کو۔ نوں من نشتہ ٹوٹل جانا کو، پدا خیر ما ایشی نہ کو، من چری براس اچی گوشگ نہ، من گو نا براس تنی دیما نہ کپتو کو، پدا اشتو کوئٹہ واپس منی کلاس تھا۔ کلاس گپتا من گو والد صاحب، والد صاحب ہچ معلوم نہ، یا زمینداری چیزاں گٹے، سوشل میڈیا چی گو سب چونی دور ہے۔ یا استعمال نہ کرو، ہچ خبر بھی نہ بھی۔ تو ہمیں ٹائم فوتگی بودے گسا، ما گڑا اچانک ادارہ تو شتوں۔ ما شتوں ہمودا نشتگ اتوں، تقریباً پرسے سیمی چارمی روچے۔ ہمودا گپ گپ پتا، گپ گپ پتا، چی بوگا، تو ہمودا ڈسکشن بوگا، چونکہ فیملی تبا نہ کہ فلانا برے چے کن، فلانا چے کن۔ تو ہمودا گپ گپ پتا، گڑا منی پس گوشی ہمودا مجلس تا، مطلب، انکل وغیرہ نشتگ اتاں، کزن نشتگ اتاں، وت مودا۔ گوشی آ منا چونی کستریں چونی یا بجے نے ٹینشن برے آ چے کن۔ ایشی کو دل جم زیادہ کار نہ کن، اسٹیج تے ڈمبورے کی وجہ سارا کمائی نا۔ من چو چاری نہیں منگو، وہ تو صحیح اچھا، ہے۔ لفظ یہ اسٹیج تے ڈمبورے زیری کمائی وکا۔ ایشی گپ پر جو من چو من چاری منگو، تو صحیح ہے کہ من گانا جنی۔ گوشی چہ منا معلوم نہیں، من زاگ چے کنگا۔ پہ تے ڈائلاگ ویسے وش ات۔ ایک ٹوکی ابھی ہو تئی واسطہ۔ اسٹیج سے دمبورا نہیں دی، تو ایشی مطلب پتہ نہیں۔ علاقہ والا مردم دیستا، ہمسائے گا، بھی شمو تو پیریں ماسی، ایشم ویڈیو دیستا کہ جنک کی گونیں گو، یا آتک منی ماسے کرا۔ اچھا، یہ ماسی ماسر پریشان کرتا۔ کہ بھئی جنک کی گونی، تی، اچھا، ماسی تو باقاعدہ تبصرہ کا، تی بچک کا سیر کتا، ایشی ماروز کتا۔ مارا وہ چکا مردم گوشتا، یہ تئی ہچ مچین نہ، میچنگ نہ، شما دون دیگا اور چوشے تو گوشی ما سیر مو نہ کرتا وقتا۔ یہ ماڈل یہ ہائر کرتا، تی شوٹان داتے شوتا۔ یہ آ حساب نہ۔ نو ہمسائے وغیرہ تو زالبول آتک ماسے کرا منی ماس مطلب نو پزگا یہ چیزیں منا دیستا۔ ہاں، بالکل۔ ماسرا چری کرتا کہ بار بار کہ تئی زاگا چون جنکی گونی۔ اے جنکی گونی خدا، مطلب، ادا پچاری چوشی، پرچہ چوشی کارے کرتے کہ اللہ۔ وشی نہیں نا۔ یا اللہ، مطلب، انچے پہ برے من چی کرتا نا، نو ماس غریب بودا پریشان۔ اچھا، سجے خاندان سنبھالے، ماس سنبھالک باز مشکل ہے۔ نو ماس، مطلب، ماس ساری صحیح وہ بودا، پر ماسا، مطلب، پریشر نہ زرتا، نہ سمجھتی کہ چی حساب ہے۔ اے سادہ ہی سمجھداری مردم، مطلب، ہاں۔ باشعوری چی نا، ہاں۔ لاتی مات وہ باقاعدہ سینسیٹیو ہوا۔ نو ایشاں کہ گپ چیز تک نو منی ماس بوتا پریشان۔ نو ماس بوتا پریشان کہ برے بلکہ انچی غلطی کارے کرتے نشار جوڑ مکانی، میرے بچک دستان چی شو، پہلا وہ ماتا وہی سوچا، بچک دستان چی شو بھائی۔ اے ٹائم کہ ما کانسرٹ کرتگ ات ہمودا کوئٹہ ءَ۔ کانسرٹ ویڈیو ما اپلوڈ کرتگ ات، بلکہ ترا یاد بیت یونیورسٹی آف بلوچستان والا۔ جی، جی۔ ہاں۔ تو ہمائی ما ویڈیو کو وت داتگ ات، بزاں اے ٹائم ءَ منی براس مستریں روت ماسے کرا ویڈیو پلے کن، ماسے تو حق ادا بے وتی پچار بجنا۔ ماسے دل ءَ تنو ہما گپ نا، ماس ویڈیو چارگ نے، پر ہما گپ دل ءَ انت۔ فلیش بیک ہو گئی۔ گوشی پتہ نو ماس پتہ من وت حال دیگا کہ ما گوشتا، نو تو زانے کہ محمد غلطی کارے کنے، بدار چو پرچم چن نہ کنے۔ پس اس غلطی کار چی شو معلوم پوتی فہمے واسطہ کا۔ نو ماس ریلیکس بوتا۔ اشتہ غلطی کار نہیں۔ اے حساب ءَ در مطلب اے چیز در بوتگاں۔ او انگت ہستاں اردو گانا چنی دنیا ءَ، مطلب، ہمے منی نام ءَ تے بلوچ لکھتا۔ ہاں۔ ہمے وجہ ءِ سرا۔ ادروائز جو نن بلوچ آں، آ درا اپریشیٹ کنگا ہیں۔ بالکل، بالکل۔ اور حقیقت ہمشی کہ خاص کر ممشی نا دنیا تو کا ہرچ کریکٹر تو سنبھالت کریں، جو مات ءَ را بچکانی ما جو امیدے بی، جو مات بچکانی ما جو یکدم وابستگی بی نا کہ آئی مات پہلا دل ترک، مطلب پہلا ٹینشن ہمیں منی بچک منی دستاں چی شو۔ اچھا، اولی چاروکا محمد باز بہترین یک اسٹوری ہے جو ما گوش داشت، اور اسٹوری منی یقین ہے کسی ابھی گوش نہ داشتا۔ ہمشی ما زیرے کسانی بریک ہے، پدا شو من مساڑی بھی میں گو بیتا۔ وش اتکے گلے چاروکا، ما بولے چاروکا وش۔ گلے چاروکا بریک رند، یک کدی کدی نا زبان شفٹ بھی محمد۔ آ جو استی الفابیٹ ایشی سرا کدی ما بولے چاروکا گوش گیتا۔ تو ما محمد ءَ ما گپ و تران کنگ ءَ اتیں، محمد ءِ یک مزنیں اسٹوری و خاص کر، خاص کر مئے جو ماتانی جو حقیقت ہمشی ماتانی واسطہ بچک سور ہم۔ مطلب ماتانا باز امید بی بچکانی گوما۔ خاص کر ہمیکر امید بی مات بچک جنکانا بھی باز محبت کنا۔ مئے ماشاءاللہ مات تو جنک یک رانی ہے لوگے، تو بچک لوگے بادشاہ بی۔ اور خاص کر کوئٹہ ءِ توکا تو سالونک ءَ را بھی بادشاہ گوشا، بھئی بادشاہ مہر نا، بادشاہ، بادشاہ سالونک ءَ را بادشاہ گوشا نا۔ تو ہمدا بچک جب ای فیلڈ ءَ بیتی، مات ءَ را زیادہ اویئرنس مہ بی فیلڈ ءِ، تو پتہ مہ بی، معلومات مہ بی، جنکی بگندی گوشی ہاں منی بچک شو۔ سجاں چہ پہلا ٹینشن ہمشی کہ نشار انچینی بی بی کہ جو منی مدعا بی بی، جو منی جو اسے من، ہرچی من بگشاں ہما بی بی۔ تو ہمدا جو اسے مات ءَ را زیادہ خوف کیتی۔ تو محمد، ایشی رند تو اماں ءَ را سمجھائینت، ایشی رند تو دیما ترا مطلب ہمچو بیت کہ فیملی ءَ را معلوم بیت تو دنیا ءِ فکر نیستی۔ ہاں، مطلب فیملی ءِ تہا اے بھی نہ کہ کزنز یا پھر انکل آنٹیز وغیرہ، I don't care. منی ما شب شروعات ءَ کہ ما اے ٹائم ءَ کہ مطلب اود کوئٹہ ءَ کہ وانگ ءَ تو ظاہر ہے فائننس کنوک یا تو منی والد صاحب بوتا یا تو براس ہیں۔ صحیح؟ تو ہر ٹائم ءَ وڑ وڑ وڑیں خبر و چیز بنتے، مطلب کزنز آں یا کہ فیملی ءِ تہا دگہ کی کہ برے چنگ کنتے، مطلب یک گپ جن اے اود برے وانی نہ وانی، خامخا زر خرچ کرن، اینگو آنگو۔ تو ما درمیان یک چکرے ما ریئیکٹ کو۔ ما والد صاحب ءَ را گوشت، و براس ءَ را گوشت، ٹوٹل فیملی دیما کہ مطلب منا فائننس کنوک یکی تو ہے والد صاحب ءَ را گو، یکی براس ہیں۔ شما دوئیں گپ جنے، منا سمجھا کہ چہ شما چہ علاوہ تی خاندان تا ہر کسا گپ جا، گڑا پدا شما گلگ مکنے۔ اے حقیقتی۔ ہاں۔ اور شری اسٹینڈ تو وتی واسطہ زو۔ بھائی، شمارا حق ہے نا منی سرا روک کنگے، چاہے فائننس بکنے مکنے، اونی رشتہ ہمایا۔ ہاں۔ اچھا محمد، آیا نا تو سرپد کو پدا انی، آئینی چی ریسپانس، یعنی کہ انی جو استی محمد بلوچ را کافی کس زاننتے۔ تو انی آئینی چی ریسپانس ہے؟ ریسپانس باز پازیٹیو ہے، ایون ہما اولی سانگ ءَ پد بھی مطلب پازیٹیو ہے، پرچہ کہ آئی فیڈ بیک باز آتگت، پازیٹیو آتگت، گڑا آیاں اے چیز سر ریئیکٹ نہ کو۔ و باقی ایشی کہ مطلب پدا صرف مطلب آ ٹائم مطلب منا ترس ایشی کہ منا پرمیشن نہ رسی۔ نو چیز ایشی پدا آخر کار منا اے گپ پر جتے کہ تو مطلب وتی جاب و چیزانی بندوبست پہ کن، آ تی شوق یار پورا کن، ہر چوڑا رہے، آ تو بزن تی کار تو وتا چیزا بہتر زانے۔ بلے نو پدا آہستہ آہستہ کہ مطلب، جو آئینا تی ما امید وابستہ ہی آیا بھی۔ نو اے چیز بو کہ پبلک ءِ تہا مطلب چشاں فیم آت، پدا ایون منی پدا مطلب یک ترسے آنی در ءِ تہا چہ شروعات اے چیز بوتے، پرچہ کہ من گوستگیں ہرچی کہ آرٹسٹ بوتگ کہ آرٹ ءِ خاص کر میوزیشنز، تو آنی گیدرنگ تنی ودی ہم ہستن، تو مطلب برو آرٹکا نشہ ءِ چیزاں، اے چیزاں کپگا آنی میجر کہ ہستیں آنی مشے ہستت خوف فیملی ءِ کہ مطلب باندروچ اے چیزاں تہ مکپی۔ بلے جہاں تک منی سمجھ کار کن کہ ہر یک کی وتی بچے نا وت داشت کن، اسٹیٹس ءَ۔ نو پدا اے چیزاں چارے ایون نو آفیشل چاہے سیکرٹری لیول ءِ کاری بھی، منسٹر لیول ءِ کاری بھی، یا کہ علاقہ ءِ تہ ڈی سی صاحب ہیں، اے سی صاحب ہیں، پھر کوئی بھی کاری منا کال کن تو گوشنا حال احوال کن۔ نو چیا منی آرٹ ءِ وجہ ءِ سرا اے درہیں مطلب کہ ہستیں منا ریسپیکٹ ہم دے، گوما شریں سلام دعا ہستیں، گوما نندی پاد کئی۔ نو فائنلی فیملی والا چارے کہ مطلب ایشی وتی جندا را داشت کرت کو۔ اتر، مطلب، اے دگہ بچینے تا غلطیں سوسائٹی تا نہ شو۔ نو فائنلی من گوشی چلو صحیح ہے، نو ترا پرمیشن اور اے محمد ءَ جو یک گپے کو جو میں گوشندہ ہیں، جو میں آرٹسٹ ہاں، خاص کر ایک ایونٹ بھی چیزیں بھی آ وتر نہ سنبھالاں یا ماحول ءَ را نہ سنبھالاں اور انچی سلی جو اعمال، افعال، مطلب ہمیں تو کا جو ایکٹیویٹیز، مطلب، یعنی من ڈائریکٹ گوش کت نہ کناں، تو بیدے کہ اے چیز مبی، پرچا کہ اے دگہ نا، اگہ ما بعض جگہ ہوسٹنگ کتاں چو، انچو اگر چیز بیتا، من بھی ڈسٹرب بیتگاں اور عام مردم بھی ڈسٹرب بی۔ خیر، ایک مزنیں ٹاپک ہے، محمد وتی انی کے سانگ کے بارے ہمارا چیزے بگو، جو انی تو سانگ ریلیز کتا، چی آئیڈیا ای، چونی آئیڈیا ای، پرچا آئیڈیا ای، پرچا اتکی آئیڈیا تی دماغا؟ انی چی کہ دو پروجیکٹ ہیں، یکے وا انجانی راہوں پہ، پتہ شاید چی پتہ من یکے کرتگ سنجے نام سرا۔ سنج۔ ہاں، اے دوئیں ماشاءاللہ چنی ریسپانس سک باز وش آتت، مطلب سنج و انو تقریباً 3 ہفتگی بھی بوتا ریلیز۔ تو سرسرم ترا گوشی انجانی راہوں پہ باریا کہ منی سنگت استیں بلیدہ گی، جندے چونے ایکٹر ای، شاید یک بلوچی فلم سک باز فیمس بوتگا، مانا لنشو۔ لنشو نے ہمیں کہ یک ڈائیلاگ ایشی سک باز مشہور بوتگا، تو کروسی ہے۔ ہاں۔ تربت بلیدہ والا سنگتاں بنائینتگ ات۔ اے سک باز فیمس بوتگ ات۔ تو آئی تا مطلب ہما کہ دوئیں مین کریکٹر آں، یکی وا غلام رسول نام انت اور یکی نور حسین۔ نور حسین اے دوئیں آتگ اتاں اودا پنجگور ءَ۔ مئے اودا کہ ہستے الطاف ساجد آرٹس اکیڈمی ءِ نام ءِ سرا ما بنائینتہ اودا اکیڈمی۔ اے آتگ اتاں ہمودا۔ گڑا ایشی منا گو کہ ما یک فنی یک ویب سیریز ما بنائینگ لوٹگاں۔ آئی تا مطلب من لوٹیں کہ من یک گانے کمپوز کرتا بلوچی تا۔ بلے دونیں جند اردو اسٹائل ءِ، لیرکس من لکھتگ بلوچی ءِ، فنکی اسٹائل ءِ۔ تو من لوٹیں موبائل ءَ وتی ریکارڈنگ آن کو، من اشی لائیو گٹار سر بجنی، من اشرا پدا ہمودا ایز اے ٹائٹل ٹریک چلائینی۔ من دھنارا چو گوش داشت، مانے تو سنگت ات نادر اسلم، آ بھی سنگر ہے۔ تو من دو نشتا، من اے چیزا را دھنارا چٹ چین کو، موڈیفائی کو۔ دھن کہ پدا مزید کہ اشرا ہرچی پالش کناں نا، من چری چی دگہ یک رنگے آرگ ءَ۔ بالکل۔ گڑا اے ٹائم من پدا واپس آتو کراچی ءَ دا۔ کراچی آتو من دھن ءِ سرا من مزید کار کو۔ مزید کار کناں، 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 من چری اے دھن نہ بے گئی۔ آرٹ کا ضائع کنگی نہیں۔ ہاں۔ اے دھن انچیں نہیں کہ منی تب ءِ گے۔ اچھا، بزاں اے بھی تو ہمیں بھئی اے کو کہ اے دھن جو سی عام اے دھنی نہیں جو بنتا، ہاں۔ جو پالش کنگا چی، مزید ایتکو کار کنگا چی، جو دھن جوڑ بیت، آ ترا لگے کہ اے باز جی ہاں۔ بہترین ہے۔ تو ما اشرا ما کال کو، من گو سنگت تئی پس بلوچی ورژن ہم ما دیمتر چاری، اے دھن ما زو۔ اشرا ما اردو لکھارنی۔ گوشی بابا شنکی بزورے۔ اے بلوچانی اے بھی خاصیت ہے۔ قربانی تئی سرا سنگتی ہے۔ ترا چی بگوشی نو؟ من گو چلو صحیح ہے۔ پدا اے ٹائم عمران ثاقب بھائی مطلب آتگ ات ہمودا، ما نشتگ ات ہمودا کراچی ءَ، ہوٹل ءَ نشتگ ات، گڑا ما اے دھنارا سنائینت۔ من گو اے دھنے اشرا سر منا بلیک بدے اردو ءَ۔ پرچہ کہ چہ ساری بھی منی تقریباً سے گانا عمران بھائی لکھتا۔ تو آ کمپوزیشن پدا آئی جندے وتی بوتگا۔ من دھنار سنائینت، گڑا ما ڈسکس کو چیزاں، اے دھن انچیں نے کہ لائیولی دھن ہے۔ سے مردم گوش بداری، مطلب وتی لائف ءِ تا آ چیز کنتے۔ گوشی ٹھیک ہے، من چارنی کہ من چے حساب لکھتے کنی۔ تو لیرکس نا وادش لکھتا، لیرکس نا من چارتا، لیرکس نا من پریکٹس شروع کو، چری اے گانا ءِ فیل وہ ہما فیل کہ آ چیزاں من لوٹی پرچہ کہ منی جند تا گوشی زندگی تا منی آزاد منی زندگی تا گوشی دگہ منا ہچ نو، نہ زر، نہ فیم، نہ دگہ چیز۔ گوشی دو چیز بی بی۔ مطلب تو مٹیریلسٹک جو گوشنت انگلش ایک الفاظ ہی کہ مٹیریل چیزانی پشت تو نہ تچے۔ من گوشی صرف اور صرف منی لائف ہے تا میوزک، صرف ٹریولنگ پہ کنی ابھی یوکا۔ بس، دگہ ہچ مہ بی۔ روحانیت۔ تو اے چیز، مطلب کہ شما وہدے چارے تو گڑا پدا ما ہمدا کراچی ءَ کستیں سنگتے، صبور خان نام انتے۔ تو مارا شما فارورڈ کو، تقریباً 3 سے 4 ماہ اے پروجیکٹ سرا کار بیت۔ ہاں۔ دو گشتہ شی بیٹ وغیرہ دو گشتہ ما بشے کرتے، تو پدا ما گو نا، ما پدا اے چینرا کہ است ہمیں کہ بیٹ سرا بنائینتگ ات، اے ما سجیسٹ کو، ما گو اے مرچاں اے پیمیں بیٹ چلگ ءَ۔ گڑا اے چیز بوت، ہمشی اے گانا را وہدے کہ ریکارڈ کو، گوش داشت۔ چونا دگہ یک سنگتے است ات، کوئٹہ ءِ گے، سفر علی دانش۔ تو ما گمائی چونی ڈسکس کرتے کہ منی ویڈیو شوٹ کنگی ہیں۔ تو آئی ایوا والا پارٹ کہ استیں، آ ادا شوٹ کرتے۔ اے آ ٹائم ہے کہ اے دھن بنے، اچھا، یک ایوا جو ریپ پارٹی مان کنگی۔ ریپ آرٹسٹ ہی جو ریپ سنگر ہی اور گلیاری ہے تو کہ ماشاءاللہ باز آئی بھی بلے تو ما مطلب ایوا چونی ہے من گوش داشتگ ات آرٹس کونسل فرسٹ ٹائم۔ اچھا۔ سک دیر انتے۔ تو پدا من انسٹا سرا کیتی، من ویڈیو چیز چارتا، من کو گومشی یک پروجیکٹ میں پلان کنے۔ تو من اے ٹائم گڑا من انسٹا سرا پدا من گومائی کانٹیکٹ کو، اے پہ پروجیکٹ ایشی کنن نے۔ من کو صحیح ہے، من گٹار سرا جا تو بشنار من رات دا، دھنار من رات دو، اے دھنے، ایشی تا پدا ریپ پارٹ، ریپ پارٹ چیونار پدا what time تک من۔ آئی کو کہ من واتی لکھی، واتی حساب ٹائم نہیں، من کو اشرا فی الحال من اے حساب ٹائم تا، عمران بھائی وت لکھتا اشرا، ریپ پارٹ بھی لکھتگی۔ گڑا تو شروع کن، بس صرف تو وتی ووکلز ہم بدے۔ اچھا، ریپ پارٹ جو اسی دگری لکھتگا، حالانکہ ریپ جو لکھگا مشکلی۔ ہاں، آپ بھی عمران بھائی لکھتا ریپ پارٹ۔ مطلب من ٹیون داتگ صرف۔ آئی ہما ٹیون سرا گڑا اے الفاظ چیز کرتگ ات، منا آ بکے من گوشتگ ات، ایوا کہ من وت لکھی نہیں نا۔ پدا عمران بھائی گو کہ ما اے کہ لیرکس لکھتگ، برے آ پدا ای فیل آئی سمجھی نہ سمجھی۔ بالکل، بالکل۔ پدا ای لیرکس پدا ای اگینسٹ ما با۔ بالکل۔ تو پہ ہمے واسطہ گڑا آئی پدا وت لکھت دا کہ مطلب ما ہما چیزیں ہما تھیم ءِ تہا چی مطلب اشی اے چیزاں لکھی۔ اے لکھتگ ات پدا ما اشی میوزک کہ بنے، ما گڑا وت کوئٹہ ءَ تو، ایوا کراچی ءَ، میوزک کراچی ءَ بنے، تا آئی من ٹریکر رات دا، ما ودا وتی ووکل کرتا اور ریپ پارٹ ءَ ایکسٹرا ما وت جا۔ مطلب آئی جو پارٹ ای، الگ جوڑ بیتا، تئی پارٹ الگ جوڑ بیتا۔ ریپ پارٹ ءَ را مطلب اودا ما ایز اے ڈمی ما چونا ما وت جتگ ات۔ ما وت جت، پدا ما راہ دا ایوائی سرا کہ ترا اے حساب ءَ جنگی ایں۔ ایوا گڑا پدا حامد ءَ وتی ووکل کرتاں، ووکلانا پدا من دیمی داتا، ما گانا مکس ماسٹر بو۔ شوٹ ءِ باری ءَ سفر و ہمدا کراچی ءَ ات، پدا گوشی من در کائیں کوئٹہ ءَ پرتی شوٹ ءِ واسطہ۔ تو آئی ادا ریپ پارٹ ءَ را شوٹ کرتگ ات باقاعدہ، ایوائی والا گچین ءَ را۔ پدا اے آتک ات کوئٹہ ءَ، پدا کوئٹہ ءَ شوٹ ءَ چہ تقریباً 3 گھنٹہ چہ ساری پدا کموکے مطلب مس انڈرسٹینڈنگ ءِ بنیاد ءَ وہ شوٹ ءِ جند ءَ را کینسل کو۔ تو چری منی مائنڈ ایکسپٹ کنگ ءَ نہ نا، اے چیز ءَ را، یک چیزے اوور لوڈ بیت مائنڈ سر، ظاہر ہے یہ کار انچی تو ادا یک ٹیم ورک کی لوٹی۔ اچھا، اے باز ضروری ہے یک ٹیم ورک لوٹی، تو مینٹلی جب تک فریش نہ ہے تو مینٹلی تو اس طرح کہ نابے گڑا کار نہ بی نا۔ تو من داشتا کار ءَ۔ اے ٹائم ءَ ما وتی ہما قصہ والا گانا ہے چونی آل مطلب ساری چی ما شوٹ کنگ ءَ اتاں، مانا فارغ۔ پدا ما فارغ کو چلو صحیح ہے، شرم وت شوٹ کرتے تھے۔ باقی تئی والا کہ ہرچ پارٹس ہستاں۔ تو اے حساب ءَ پدا پروجیکٹ آت فارغ کی کرا۔ پدا فارغ ایشرا شوٹ کو، ایشرا شوٹ کنگ ءَ چہ پد، پدا اے ٹائم ءَ تقریباً ما کہ چو گانا فائنل کو، اے وائی پدا کوک اسٹوڈیو والا گانا آت۔ تو آئی من چنین ما پدا فوراً بکنی نے، ہم شر نے بلے چکا پروجیکٹ کم کہ ٹائم زوری۔ پھر من 20 روچ تک داشت، پدا وتی سانگ من کو ریلیز۔ ریلیز چہ تقریباً 3-4 روچ تا۔ پدا ما صبح سر وابا چہ پاد کئیں، من نیٹ کے کنیکٹ کنی، دنیا اسکرین شاٹ وغیرہ آتکاں، مین اسٹریم میڈیا سرا مطلب چلگا ہیڈ لائنز آں۔ اچھا، من ترا یک خبرے گوشاں محمد، جو مئے توکا یک خامی ہستی، جو من پہلا وتی خامی گو من ترا را، کہ ما جب کمو مارا ہائپ بھی ملی، ما باز وتی مئے دماغ توکا چڑھا ہائپ۔ چڑھی ہو۔ صحیح؟ اور اے جو باقی جو میڈیا ہیں، آ مارا را صرف وتی مفاد واسطہ ہما ٹیم تک استعمال کرنا، مطلب ہما ٹیم تک استعمال کرنا، ویوز بیت بچہ بلوچ قوم ایک انچی مزنی وسیع قومی کہ بلوچی ویورشپ باز مزنی۔ من پدا گوشگا بلوچی ویورشپ انچو مزنی کہ اردو میڈیا مرچا بلوچاں اپروچ کنگئی۔ کہ بلوچی اردو سنگر خاص کر، اے بلوچی سنگراں اپروچ کنگے، مئے میوزیشناں اپروچ کنگے کہ بھائی مارا بلوچی ویورشپ بھی ملی، مارا بلوچ بھی ملا۔ مزنی مزنی ناماں ما گرا، شہزاد روئے بگو، انی کہ واجہ گانا جو کہ من زیادہ پسند نہیں، بالکل لیرکس انت کو دم نیستی، لیکن چے کت کہ بلوچاں فوکس کت کہ صرف بلوچی ویوز وتی نیمگا کنگے، چی کہ کراچی اور پاکستان ایک مزنی حصہ بلوچی اتی۔ لیکن اگر ما بیچارہ اگر ہمیں چیز مئے وتی قوم ءَ بہ ملی، محمد ءَ را بہ ملی، مہلکہ ءَ را بہ ملی، یا انیتا ءَ را بہ ملی، انیتا جلیل مزنی نامی، انیتا جلیل ءَ را بہ ملی، تو بسوچ پاکستان توکا مئے بلوچی میڈیا، چاہے سوشلی بہ بی، چاہے ٹیکنالوجیکلی بہ بی، تو چکر دیما روتی۔ جبکہ دومی قوم مردم مارا را اپروچ کنگے صرف اور صرف مئے ویو زیرگے واسطہ، صرف اور صرف مئے ویورشپ زیرگے واسطہ، اکر محنت کنگے، مئے کسانی کسانی سنگر را مزن مزنی پروجیکٹ دے گیا۔ تو بسوچ اگر ما وت یک دومی را سپورٹ بکنی۔ پر ایک چیزی مطلب لہتیں سال تقریباً 3-4 سال من نوٹ کرتا، مطلب نو قوم تا آ شعور بھی آتا، مطلب چہ پیشے گا چہ کمپیئر ٹو انو سک باز چینجز ہیں اور مطلب من گندگا ہوں کہ مردم اے چیزاں نو اپریشیٹ بھی کنگا اور مردم اے چیزیں نیمگا بھی پیدا کن۔ ساری ءَ انچی بوتگا کہ چلو صحیح ہے کہ ہچ نہ وانتا یا کہ چی کرتا، مرچاں تو آفیسرز ہیں یا کہ شر شر ایجوکیٹڈ مردم ہیں، شر شر خاندان چی تعلق دار ہیں، آ اے چیزاں نو اپریشیٹ کنگا، اے چیزاں ایکسپٹ کنگا ہیں۔ بالکل، اے باز پازیٹیو ہی چیز ہے۔ پازیٹیو ہی چیز ہے، بالکل۔ ہمائنی وجہ انچی خاص وقت کر لگی کمو، بلے شر با درا۔ نہ، منی خیال ءَ نی وقت اتکا۔ انی تو بچا پیسرا، اور من اے چیزا کریڈٹ دے ہمیں وتی چینل ءَ را، پرچا کہ من ہمیشہ دیتا پیسرا جو ہستی مئے بلوچی جنک دیما نے اتکگا۔ باز شری چیز بیتگا۔ اچھا، من یاد ہے من کسان اتاں تو مئے یک میتگاں چہ یک جنکی شو ہوسٹنگ کنگا۔ تو یقین کرے سجے میتگ والے نا اے رضا و بد کو بزگا ہوسٹنگ یل دا۔ اور باقاعدہ آئی مردا را، آئی مردا کہ اجازت داتگا، آئی مردا را انچو باؤنڈ کتے چیزاں توکا کہ آئی وتی ہوسٹنگ یل دا، پی ٹی وی ہوسٹنگ کنگا شتگا۔ لیکن ما جب اتکے وش توکا تو وش ہمارا ایک پلیٹ فارم بھی تھا، تو وشن چہ مردم را شعور ات کہ بھائی جنک بھی اے پلیٹ فارم یوز کت کنا اور جنک اتکن خاص کر مئے توکا ما یک قدمے تے، مارا چہ پیسرا چار قدمے تا، من جب آ چار قدم دیتا کہ بھائی جنک اسکرین ات کنا، پیسرا ما ہمیں دیتا نا مردینا جنینی گوشان سرا کتا اور ایکٹنگ کتگے جو کہ باز عجیب ہے ابرے۔ لیکن من جب اے دیت کہ جنک بھی ہوسٹنگ کت کنا، من بھی دیما اتکا۔ صحیح، جب من دیما اتکاں، منی پشتا بازیں کس دیما اتکاں، ایشاں چہ ابید ما اگر ڈرامہ آنی بچاری، چیزانی بچاری، ہاں۔ تو مزنیں کردے مئے میڈیا ءِ۔ بالکل۔ جو کہ اپریشیٹ کنگ لوٹی۔ مرچی اگر شما سانگانی توکا آرام ءِ چکا یک بلوچی جنکا را کاسٹ کنے، تو مطلب شما کانفیڈنٹ ہے نا کہ مئے مردم اے جنکا را بھی ایکسپٹ کناں وتی۔ ہاں۔ تو پیسرا اے چیز نہ بیتا محمد۔ نہ بوتا، بالکل۔ تو محمد مارا لاسٹ ہمیں جو گانا ایشی ءَ جتگا، سنج، ذکر بلے اسٹوری سنج، سنج سنائینتا مارا اسٹوری یا انجانی راہوں میں۔ انجانی راہوں میں۔ انجانی راہوں میں اسکوٹر بائیک ءِ سرا محمد روگے بھائی، انجانی راہوں میں۔ جو مکشا یک سانگے للا للا جو پیسرا اکثر اے سانگ زندگی ءِ واسطہ بنتا۔ تو محمد مارا اے سانگ ءَ گوشی، مئے پروگرام ءِ مراگش ءِ اختتامی، گوشگ بہ کہ ختمی۔ تو محمد، thank you so مچ تو اتکے۔ Thank you to کہ تو منا مطلب ایک قابل سمجھی اور انوائٹ کو۔ اے، تئی قابلیت تو دنیا زانتی۔ اچھا، ہمیں سانگ ءِ گما ما پروگرام ختم کنی محمد، اور تو اگر کسانی میسج دیگ لوٹے مختصر تو بدے مئے ویورز آنا۔ مختصر میسج بس یکین کہ بس stay positive and be supportive. Be supportive. Okay, گلی چاروکاں، ہمشی گوں منا بزاں مہلوک ءَ بلوچ ءَ بدے تا اجازت، وتی خیال ءَ کنی، مات پتے خیال ءَ اللہ مہر بکنے تا۔ نی مروی سانگ ءِ نیمگا، منی نیمگا چی اللہ میارے۔ جی۔ اچھا، انجانی راہوں پہ اشی ذرا کوشش ہی کنی۔ آہا۔ انجانی راہوں پہ من میرا مستانہ، اپنی ہی دھن میں چلتا جائے۔ واہ۔ انجانی راہوں پہ من میرا مستانہ، اپنی ہی دھن میں چلتا جائے۔ سپنوں کے پنکھ لگائے، پروا سنگ اڑتا جائے۔